ሰላም ሰላም ክቡራት ተኸታተልትና፣ ከመይም ሲኹን ከመይ ቀኒኹም? ድምፂ ኣጋጣሚ ድምፂ ተዓፅያ ፀኒሓ ምስለኒ ቅድሚ ኢለ ጀሚረ ፀኒሐ ውን ይቕረታ። ብዝኾነ ከምቲ ወትሩ ካብ ማሕበረ ኣሕዋት ግኣዝያን ዞባ እስራኤል ሎማዓንቲ ኣብ ሓፈሻዊ ህሉ ኩነታት ዘተክህልወና እዩ። እቲ ዘተና ስለምንታይ እዮም መራሕቲ ናይ ሎሚ መራሕቲ ኣያታትና መራሕቲ ትግርኛ ኣብ ኩሉ ዘሎ ኣብ ሰሜን ናብ ደቡብ ዘለዉ ስለ ህዝቦም እቲ መስዋዕቲ ዝኸፈለሎም ህዝቦምን ካልእ ንረሲዖም ብዛዕባ ከባቢኦም ቀርኒ ኣፍሪቃን ካልእ እንዳን ቀቢላን ዝሓስቡ ንዕኡ ግዳይ ገይሮም ዝብል ብሓፈሻ ኣብኡ ዘተክልወነ። ካልይቲ ከዓ ጉዕዞ ጀነቫ እንታይ ይመስል? ጀነቫ ንምንታይ የድልዩ ህጀኸ ወይ ከዓ ጀነቫ እንታይ ነይሩ ዕላሙኡ? ቅድሚ ሕጂ ናይ ብሓቂ ዕላሙኡ ተረዲእና ኢና ንቅፅል ነርና ወይስ ዕላሙኡ ብዝርዳእ ዝብል ኣብኡ ክህልወና። ንዚ ምስ ኩልና ብሓደ ኢና ክነምሲ ኩልኹም ኣብዚ ሓፈሻዊ ርእቶ ዘለኩም ርእቶ ኹም ክትህቡ ደዊ ኢልኩም ኣብ ዘለኩም ርእቶ ክትህቡ ከተምስዩ ኢኹም። በቲ ናተይ መሰንጀር ማሓረባይ ዝብል ኣብ ላዕሊ ፅሒፈልኩም ኣለኹ ብኡ ጌርኩም ሃይንተልኩምኒ ንኩልኹም ርእቶ ዘለኩም ዘበልኩም ኣብዚ ርእቶ ከሰናድአኩም ከምስ ምሳኹም ዘምስ ማሓረባየ ብሩክ ምሸት። ሕጂ ካብተን ሓደ ክልተ ሒዘየን ዘለኹ ነጥብታት ክጅምር እየ። መጀመርታ እተን ሒዝናየን ዘለኹ ነጥብታት ስለምንታይ እዮም ኣቦታትና መራሕቲ ኣያታትና ንህዝቦም ግዳይ ገይሮም ንካልእ ሕብረተሰብ ንእንዳን ቀቢላን ዝሓስቡ ዝብል እዩ። እዚ ካብ ምንታይ ተበጊስና ኢና ከምኡ ንብል ዘለና? ኩሉ ግዜ እዚ ናህና ወለዶ ማለት እዩ እዚ ናህና ወለዶ ዘይኮን እዚኦም ቅድመና ወለዶ ኣክልቲኡ እዚ ህወሓትን ህግደፍን ማለት እዩ ኣክልቲኡ ስልጣን ሒዞም ዘለዉ ኩሎም ዘድምፅዎ ዘለዉ እንታይ እዮም? ብዛዕባና ዘይግድሶም ብዛዕባ መንነትና ብዛዕባ ትግራውነትና ብዛዕባ ትግርኛና ብዛዕባ ቅርስና ብዛዕባ ታሪክና ብዛዕባ ዋላው ናህና ንበልዖን ንሰትዮን ሕክምናና ናይ ግድሶምን እዩ። እንታይ ደኣ ነቲ ኣከባቢኦም ዘሎን እንዳን ቀቢላን ከመይ ገይሩ ንዓና ማዕረና ይመፅእ ኣብዚ ከባ ኣብዚ ዓለም ተወዳዳሪ ይኸውን ከመይ ገይሩ ቁጠባ ይፈጥር ኩሎም እንታይ እዩ ንሱ እዮም። ሕጂ ኢሳያስ ወይ ከዓ ህግደፍ ንሪኦ ዘለና እንታይ እዩ 27 ዓመት ንቲ ደሙ ዝኸፈለ ህዝቢ ንቲ መስዋዕቲ ዝኸፈለ ህዝቢ ንቲ መስዋዕቲ ኸፊሉ ኣብታ ናቱ መሬት ርሂዎ ብቋንቁኡ ብዜሙኡ ብኩሉ ነገር ብቁጠቡ ብገንዘቡ ብባሕሩ መቺእዎ ክነብር ኢሉ ዝተቃለሰ መሰርእሰ ውሳነ ዘድመፀ ሕብረተሰብ እንታይ ገይርዎ ግዳይ ገይሩ እንዳን ቀቢላን ክቅልብ ንሱ ንሕና ኣብዚ ቀርና ኣፍሪቃ ናይ ሓባር ለውጥ እንተዘይመፅዩ ንመኒና ዝበሃል ክንዓቢ ኣይንኽእል ኢና ብዝብል ቴማ ማለት እዩ ንዓና እንታይ ገርና ሓድሽ ሃገራዊ መንነት ንምፍጣር እቲናህና መንነት እንታይነትና እቲናህና ትግራውነትና እቲናህና ቋንቋና እቲናህና ዜማና ከም ዝጠፍእ ከም ዝዳኸም ብድኽነት ከም ንባላዕ ብድኽነት ተበሊዕና ካብቲ ሃገር ወፂናኻ መፃወቲ ኣከባቢና ቀርኒ ኣፍሪቃ ዘለዉ እቶም ንሱ ከነመባዕብሎም ኣለና ብሓደ ክንህብትም ኣለና ዝብለና ቀርኒ ኣፍሪቃ ማለት እዩ ናቶም ግዳያት መፃወቲ ኮይና ማለት እዩ። ከምኡ ህወሓት ከዓ ህወሓት ህዝቢ ትግራይ 17 ዓመት ስለ መስዋዕቱ ንመሰርእሰ ውሳኑ ባህሉ መንነቱን ክዕቀብ ናቱ ረብሓታቱ ክሕሎ ኢሉ ኣብ ዝተቃለሰሉ ህወሓት ንህዝቢ ትግራይ 27 ዓመት ኣብ ትግራይ ርሲዕዎ ኮይዱ ኣዲስ ኣበባ ኮይዱ ንዘን ብሄረ ብሄረሰባት ንዞን ቀቢላታት እንተዘየማዕበልና እንተዘይሃብቶምናዮም እንተዘይሃነፅናዮም ኢንዱስትሪ እንተዘይገበርናሎም ፋብሪካታት እንተዘይገበርና እንተዘየምሃርክዎም ዩኒቨርስቲ እንተዘይገበርናሎም ኢሎም 27 ዓመት ነቲ ህዝቢ እንታይ ኣብ ትግራይ ረሲዕሞ ማለት እዩ። እዚኦም ኩሎም ሕጂ ብመን እዮም ዝሓስቡ ነቲ ናቶም መንነት ነቶም ባህልታት ከዓ እንታይ ይብልዎ ኩሎም ድሑር ምዃኑ ረብሓ ከምዘይብሉ እቲ ናህና መንነት ኣገዳሲ ከምዘይምዃኑ እዮም ዝገልፁልና ኩሎም ማለት እዩ። እዚኦም ሕጂ ካበይ ዝተበገሰ እዩ እዚ ከምዚ ነብሰ ፅላኣት እዩ በቲ ናቶም ብናይ ኣባሓጎታቶም ብናይ ኣቦታቶም ዋላ ኩሎም በቃ ነቲ ናይ ኣባሓጎታቶም ዝነበረ ጅግንነት ንመዋእል ተሃገር ቲኣሲታ ንሶም መሰርእሰ ውሳኒ ኢሎም ዝቃለሱላ ዝነበሩ ኩሎም ማለት እዩ ኣብቲ ናብቲ ንዓ ኣሸሓት ዓመታት መስዋዕቲ ተኸፊሉ ኣቦታትና ኣባሓጎታትና ሕሉፍ ወለደታት ኣሸሓት ዓመታት መስዋዕቲ ኸፊሉ ኣብቲ ናቶም ደረጃ ከም ዘብፅሓ ቅርሲ ከም ዝቐረሰላ ታሪክ ከም ዝሰርሐላ ስልጣነ ከም ዝገበረላ
ናታ ቋንቋ ከም ዝፈጠረላ ናታ ፊደል ከም ዝፈጠረላ እንታይ እዩ ኣይኣምኑን ወላ እንትዝተፈጠረ ከዓ የናእስዎን ይንዕቆን ማለት እዩ። ንሶም እንታይ እዮም ዝኣምኑ? በቃ ሰብሰብ እዩ፣ ባህሊ የለን፣ መንነት የለን። ንሶም ድሑራት እዮም ነይሮም፣ መስፈናውያን እዮም ነይሮም፣ ሕጊ ነበሮምን። ግን እቲ ንሶም ዘውፅዎ ሕጊ፣ እቲ ንሶም ዝመርሕሉ ዘለዉ ሕጊ እቶም ኣቦታትና ዝብልዎም ንሶም ኣባሓጎታትና ዝብልዎም ዝንዕቆም ልዕልኦም ሕጊ ፅሒፎም ልዕልኦም ኣኽብሮት ነይሮም ልዕልኦም እንታይ ይገብሩ ነይሮም ብሕጊ ንሰባት ይዳንዩ ነይሮም ማለት እዩ። ሕጊ እንዳባ ኣብ ፌደራል መንግስቲ ዘሎ ወይ ከዓ ህወሓት ን27 ዓመት ዝተበለሉ ገዛኢ ሓይሊ እዩ፣ ገዛኢ ሕጊ እዩ። ኣይኮነን ነቶም ካልኦት ነቲ ህዝቢ ትግራይ ጨኪኑ ፈላልዩ ዝሓዞ ሕጊ እዩ ነይርዎ። ከምኡ ህግደፍ ከዓ እሞ ሕልፍ ዝበለ ማለት እዩ። እዚኦም ናይ ህግደፍን ናይ ህወሓትን ነቶም ኣባሓጎታቶም ዝንዕቅዎም፣ እቶም ኣባሓጎታቶም ግን ኣዝዮም ፍትሓውያን ኣይኮነን ንሰብሲ ንእንስሳ ዘመሓድር ሕጊ ዝፀሓፉ እዮም። እዚኦም ግን ናይ ዝተፈላለየ ሃገር ኣምፃቢልን ቀዲሖም ኣብቲያ ቀዲሖም ኣብቲያ ፅሒፎም ብኡ ክመሓድርሎም ንዕኡ ከዓ እቲ ንሶም ትፈጥርዎ ነቲ ንሶም ዝፈልጠርዎ ሃገራዊ መንነት ኢሎም ክፈጥርዎ ዝደለዩ እቲ ንሶም ዘምፅዎ ሕጊ ኣይከውንን እዩ። እሳያስ ከምዘይከውን ስለዝፈለጠ እንታይ ገይርዎ ረጊፅዎ። ህወሓት ከዓ ከምዘይከውን ስለዝፈለጡ ነቲ ሕጊ ብሓይሊ ከተግብርዎ ፈቲኖም ማለት እዩ። ብሓይሊ ከተተግብሮ ትኽእል ዝኾነ ይኹን ሕጊ ከዓ የለን። ምክንያቱ ምስ ሓድሽ ሃገራዊ መንነት ሓደ ሕብረተሰብ ሃገራዊ መንነት ዘይብሉ ሕብረተሰብ ናይ ሓባር ኣረዳዳ ናይ ሓባር ስምዒት ናይ ሓባር ታሪክ ዘይብሉ ናይ ሓባር ዲሞክራሲ ወይ ከዓ ናይ ሓባር ሕጊ ገይሩ ብማዕርነት ኣብኡ ክካፈል ምባል ማለት እዚ እንታይ ናይ ፅልሉት ፅልላ ፅላለ እዩ ማለት እዩ። ምክንያቱ ሓደ ሕብረተሰብ ናይ ሓባር ድሌታት ናይ ሓባር ስምዒት ናይ ሓባር ራእይታት ናይ ሓባር መፃኢታት እንተዘይሃልይዎ ሓደ ዓይነት ሕጊ ክመርሐሉ ዝኽእል መንገዲ የለን። ምክንያቱ ዝተፈላለየ ዓይነት ኣረኣያን ዝተፈላለየ ዓይነት ስምዒትን ዝተፈላለየ ዓይነት ድልየትን እዩ ዘለዎ። ዝተፈላለየ ዓይነት ድልየት ዘለዎ ሕብረተሰብ ከዓ እንታይ እዩ ዝተፈላለየ ዓይነት ሕጊ ክመርሖ። ምክንያቱ እቲ ሸሪዓ ዝደለተ ኮይኑ ናይ ሸሪዓ ሕጊ ክፅሕፈሉ ኣለካ። እቲ ብሕጊ ጓልተይንሰት ክጋሰስ ኣብ ቀቢሉ ናፃ እንተኮይኑ ኣብ ሕጊ ጓልተይንሰት እንተዘይኮይኑ ብኡ ንስኻ ትረግፆ ካብቲ ባህላዊ ነገር ኣውፅኻ ረጊፅካዮ ክትነብር ኣይትኽእልን ኢኻ። ስለዚ እዞም ናይ ሕጂ ነባሓጎታትና መሳፍንቲኦም ነይሮም ረብሓ ይነበሮምን ኢሎም ዝገልፁ ዘለው ንሶም ዋላ ካብቶም ንሶም ዝፀሓፍዎ ቋንቋ ወይ ከዓ ፊደላት ንዑ ብትኽክል ኣይርድእዎን። ካብኡ ወፂኦም እቲ ናይ ምዕራብ ወይ እንግሊሽ እቲ ካልእ ከዓ ክጥቀሙ ኣብ ዝደልዩሉ ኩነታት ከዓ ማለት እዩ ነቲ እንግሊሽ ካ ብግቡእ ኣይርድእዎን። ክሳብ ሕጂ ፐርፌክት ንዑ ክኢሎምን ብኡ ክጥቀሙ ኣይክእሉን እዮም። ስለዚ ኣየኖት እዮም ስልጡናት? እቲኦም ና ኣባሓጎታቶም ሕጊን ፅሒፎም ኩሉ ነገር ኣመሓዲሮም ሰብ ከዓ በቲ ሕጊ በቲ ናቱ ሕጊ ንዕኡ ብዝመስል ሕጊ ገይሮም ብኡ ገይሮም ብትኽክል ይዳንይዎ ብፍትሓዊ ዝኾነ ነገር እንታይ ገብሮ ነይሮም ይዳንይዎ ነይሮም። ሕጂ ደኣ እንታይ እዩ እንታይ ኢና ክንብል? ህግደፍ ከምኡ ገይሩ ክዳን ይኽእል? ህወሓት ከምኡ ገይሩ ሕብረተሰብ ክዳን ይኽእል? ምክንያቱ እቶም ንሶም ዘምፅኦ ማርክሲን ናይ ሌኒን እዚ ሕብረ ብሄራዊ ወይ ከዓ ሓድሽ ሃገራዊ መንነት ምፍጣር ዝብል እዚ ህንደሳዚ ዝኾነ ይኹን ዓይነት ሕጊ ኣምፂኦምሉ ክጠምሮ ዝኽእል የለን። እዚአን ረጊፆም ጥራይን ክሰርሕዎን ዝኽእሉ ረጊፅካ ከዓ ክስራሕ ስለ ዘይክእል እቲ ሕብረተሰብ ኣብ መጠረሻ ናብ ምንታይ ዝመፅእ ናፍታ ናቱ ሕቶ እዩ ዘይሩ ዘይሩ ዝመፅእ ሕብረተሰብና ከዓ ሕጂ ዘይሩ ዘይሩ ናብቲ ሕቶ ይመፅእ ኣሎ ማለት ሕጂ ኣብዚ ለንቀነ ንሪኦ ዘለና ንኣብነት ኢሳያስ ዝተፈላለያ ብእንዳን ቀቢላን ቆይመን ኣዝየን ኣብ ድኽነት ካባና ንላዕሊ ኣብ ድኽነት ኣብ ኩናትን ወረ ኩናትን ሕጊ ዘይብለን ማሕበራዊ እምነት ዘይብለን ሕጊ ወላ ክብራዊ ሕጊ ማለት ባህላዊ ሕጊ ሕብረተሰብና ወላ እዚ ኢሳያስ ኣይቋፃፀሮ ኣበየሎ ይረኣዮ ገለ ይረኣዮ ባህላዊ ሕጊ ኣለዎ። ኣብተን እዘን ዝዕድመን ዘለዎ ናይ በዓል ሶማል ናይ በዓል ደቡብ ሱዳን ንባዕሉ ናይ ኦሮሞ ማለት እዩ ድሓን ኣብኒ ኦሮሞ ኢልና ንሕሰቦ እዚኦም ናይ ኣምሓራ ንመይኖም ሂጂ ከዶም ኣሎ እዚኦም ብሙሉን ቀቢላታት ናይቲ ከባቢ ፀዊዑ ዘዘራርቦም ዘሎ ብሓደ ኢና ንህብቶም ቀርና ኣፍሪቃ ብሓደ ክነበልፅጋ ኢና ዝብሎም ዘሎ ኣይኮነን ክብልፅጉ ክሳብ ሕጂ እቲ ሕብረተሰብ ናተይ ዝብሉ ሕጊ
ኣባታዊ ሕጊ የብሉን፣ ባህላዊ ሕጊ የብሉን፣ ክብርታት የብሉን፣ ናይ ሓባር ታሪክ ናይ ሓባር ኣረዳድኣ የብሉን። ክሳብ ሕጂ ናይ ሓባር ኣረዳድኣ ክሳብ ስለዘይክሕዝ ስለዘይከኣለ ኩናትን ወሮ ኩናትን ሕድሕድ ኩናት ብቀቢላ ንቀቢላ እንታይ ኣብ ስልጣን ይበኣሱ ኣለዉ። ኢሳያስ ዘይርድኦ ኮይኑ ግን ምስኡ ዘለዉ ቀቢላ ብቀቢላ ፀላእቲ ወይ ከዓ ፈተውቲ የብሉን ወይ ከዓ ኣብ ህግደፍ ድዩ ኣብ ሕወሓት ብቀቢልነት ናብ ስርዓት ዝመፁ የለዉ። ሓደ ቀቢላ ናብ ስርዓት መፅኡ ሓደ ቀቢላ ናብ ስርዓት ዘይመፅ የለን። እዚ ሕብረተሰብ እዚ ብሄራዊ ሕብረተሰብ እዩ። ሃገረ መንግስቲ ዘይተቀመ ሃገር ዝኾነ ሕብረተሰብ እዩ። ብሄር ዝመልአ ሕብረተሰብ እዩ። ንዚ ሕብረተሰብ እዚ ናቱ ክብርታት ናቱ ሕጊ ዘለዎ ኣምፅኢኻ በቲ ዝነበሮ ሕጊ በቲ ክሳብ ንእንስሳታት ኣብ ገዛኻ ዘዕበኻዮም ዘፍረኻዮም እንስሳታት ብሕጊ ዝዳኒ ብሕጋዊ መሰሎም ዘኽብር ሕጊ ዝነበሮ ሕብረተሰብ ንዕኡ መመላእታ ጌርካ ንዕኡ ሕዲስካ ከም ሕብረተሰብ ከተቆፅሎ ከተህብትሞ ከተትርሖ ዘይከኣልካ ንሓደ መሰረታዊ ኣባታዊ ሕጊ ዘይብሉ ኣብ እንዳን ቀቢላን ዝመሓደር ናይ ቀቢልናናት ሕጊ ዘለዎ ካብ ቀቢሉ ወፅኡ ክነብር ዘይክእል ሕብረተሰብ ከመይ ጌርካ ኢኻ ብሓደ ንበልፅ ክትብሎ ከምኡ ሕወሓት ባዕላያ ስብሓት ማለት እዩ ብዕድመ ካብ ኢሳያስ ዝዓበዩ ማለት እዩ ንስም ከዓ ልክዕኹም እዚ ግዜ እዚ ብእንዳን ቀቢላን ሰብ እንዳተባልዐ ምስ ረኣዩ እንዳረኣዩ ንሕና ህዝቢ ትግራይ ብሓይሊ ቋንቋ ክንገዲፍኩም መንነት ክንገዲፍኩም ኣብዛ ሓዳሽ ኢትዮጵያ ንሕና ዝበልናያ ትፍረስ ኣይትፍረስ ክሳብ ብሂወት ዘለና ንዓዓ ጥራይ ክትመዋወቱ ኣለኩም ካልእ ኣማራፂ የብልኩምን። እቲ ኢሳያስ ብዘይከ ኤርትራውነት ምእንፍእንዳን ከቢላን ተጨፍሊቁም ትግርኛኹም ናብ ላቲን ኣጥፊኹም ዲኹም ንባዕልኹም ትግርኛ ክንገዲፍኩም ዲኹም ንሓባር ምንነት ኤርትራውነት ክትፈጥር ኣለኩም ይብል ኢሳያስ። በዚ በዚ ከዓ በዓል ኣያት ስብሓት ነጋ ከዓ እንታይ ይብል ይብሉ ንኩሉ መንነትኩም ባህልኹም ገዲፍኩም ብሓጎታትኩም ዝነበሩ መሳፍንቲኦም ነይሮም ንዛ መሬት ኣይተቃለሱ ንመሳፍንቲኦም ተቃሊሶም እንዳበሉ እንታይ ንስኹም ከዓ ይብሉና ኣለው ንኢትዮጵያውነት ሙቱ። እዞም ክልተ ሓይልታት እዚኦም እንታይ እዮም ፀረ መንነትና ፀረ ባህልና ፀረ ቀፃልነትና። ኣብዛ ዓለም እዚኣ ክትፍጠር ከለኻ ተፈጢርካ ክትዓቢ ከለካ ዕላማ ትወሃቢካ እተን ዕላማታት ካብ ስድራኻ ኢኻ ትመፀ ካብታ ዝፈጠረትካ ስድራ ኢኻ ትመ ካብቲ ዝፈጠረካ ሕብረተሰብ ካብቲ ኣፍሪካ ዘሎ ሕብረተሰብ ኢካ ትብ ንሕና ድሌትና ገንዘብ ድሌትና ሃብቲ ወላዳ ይፍጠሩልና እምበር ኣብዛ ዓለም ዝተፈጠርናሉ ምክንያት ዕላማ ኣለና። እቲ ምክንያት ከዓ ሰረት ወለድና ኣትሒዞምና እዮም። ቋንቋ ኣለና፣ ባህሊ ኣለና፣ ክብርታት ኣለና፣ መሬትና ኣለና፣ ስምዒት ኣለና። ስምዒትና ከዓ ናይ ትግርኛ ስምዒት፣ ባህላዊ ስምዒት፣ ናይታ መሬትና ስምዒት እዚ እዩ። ብዘይ እዚአን ገንዘብ ሃሊና ንሜኑ ዘለና ዕጋበት ዘይሮ እዩ። እዚ ዕጋበት እዚ ዜሮ ምዃኑ ይፈልጡ እንተኮይኖም ንዖም ኣይርድኦምን እዩ። ምክንያቱ ሰብሰቢቦኦም ባህሊ ኣይገድሶምን እዩ፣ ማንነት ኣይገድሶምን እዩ፣ ወላ ሓንቲ ኣይገድሶምን እዩ። ስለዚ እዚ ሕብረተሰብ እዚ ግን ክልቲኦም መሰር ርእሶ ውሳኒ ኢሎም ከቃልስዎ እንከለዉ እዚ ሕብረተሰብ እዚ ንዝወኒ እዚ ንዚ ስምዒት እዚ እዚ ብምሉእ ደቂ 18 መንእሰያት ደቂ 16 17 ኣቨረጅ ክሳብ 22 ዝዓበዩ ዝተሰውኡሉ ህዝባዊ ግንባርን ሓርነት ወያን ትግራይን እንታይ እዩ ንዚ ስምዒታት እዚ ንዚ ንኽዕቅብ መሬቱ ንኽዕቅብ ባህሉ ንኽዕቅብ ክብርታቱ ንኽዕቅብ ቋንቁኡ ንኽዕቅብ ሕሉፋት ስልጣኔታቱ ንኽመልስ ክብርታቱ ንኽዕቅብ ዳኣ እምበር ኢትዮጵያ ክሳብ ትፍጠር ክሞተላ የ ኢትዮጵያ ሃገራዊ መንነት ክሳብ ትፍጠር ክሞተላ የ ኤርትራ ሃገራዊ መንነት ተሃንዲሱ ክሳብ ትፍጠር ክሞተላ ኢሉ ዝሞተ ዝኾነ ይኹን ሰብ የለን ዝኾነ ይኹን ኣካል የለን። ስለዚ እዚ ንሕና እዚ ሕብረተሰብ እዚ መስዋእቱ ንምንታይ እዩ መስዋእቱ ከምዚ በዓል ኣለን ገብረ ውሃድ ዝብልዎ ዘለዉ ከም በዓል ማንክ ዝብልዎ ዘለዉ እዚ ሕብረተሰብ እዚ መንነት ፈጢሩ እዩ ብቕልፅሚ እዩ ብፅፍሪ እዩ ብፅፍርኻ ንበር ክሳብ መወዳእታ ረሃዋ እዮ ዝልዮን ካልእ እንዳ ቀቢላታትን ቀርኒ ኣፍሪቃ ክምዕብል እዚ ሕብረተሰብ እዚ ንዑ ኣገልጋሊ ኮይኑ ክነብር ኣለዎ ንሱ ቋንቁ እውን ፊደል እንዳጥፈ ንዕኦም ግን ጠርኒፉ ሓደ መንነት ሓደ ባህሊ ክፈጥረሎም ኣለዎ ማለት ድን። ስለዚ እዞም ሰባት እዚኦም ብዕድመና ብባህልና ብምንነትና ብቐፃልነትና ብመፃኢና ወለዶታት መፃኢታትና ዝጣልዑ ዘለዉ እንታይ እዮም ኣረግቶት እዮም።
عربتك نسوم افتس تقالو في الجزية ناتوم حساب مردعتا عدمو أملو آتك بيرم من كل خا كسارة هينو عدد أخسارة عدد أطفاءات جيرنا إذا عدد أطفاءات كسارة تقبرنا بهلاو عونت من النتاو عنوت من فنتح سدرابيتات داقي مزي كتسولو خبلنا كلهم إذي آن كافتي 27 عام زو قطولنا حجي عينتو من دار عايو داقي مكت كتسولو خبزولنا ذلو إذي آتا دقتلنا إذي آن كا نتحبرة تساب عدة طايب لبن كلهم زي تعدنا هابتي زي تعدنا جنزب جيروم فعلوهم نسوم دزولهم دابولو دزولهم داستيو حبرة تساب جن ناتوم قداي ناتوم مسارحي ناتي نسوم نعمتات نشحت عمتات كهن زي كالها قراو مننت اتن احنا عفل فشحن عمو شميتن عمت زهانتنا يا هقراو مننت اتي زهانتنا يوم نحبرة تساب بهراو مننت كبرتات كرستات تاريخ سلطانه نزي كم بحد شجي سلف شحن حموشين ميتن عمت ديو شح عمت ديو اما ايت عمتات توقع عيسكم داقم فطر وابنال نزي توقع عيسكم زي داقم فطر وابنال نحنا زي داقم كن هان نسيلنا حادة هاقراو من النت مسئن داق قبيلة نعانا تزي موصولي لنا اشحات عمتات مسحجي نقصل نحنا زي كنا نتوم اندان قبيلان كن قصرهم نحنا لو اندان قبيلان تفلي تمليسنا كم اندان قبيلان قومنا زيبل حبر السب عبد العالم قام قانا يلا بهلنا يلا كبرتاتنا يلا كم حبر السب كاني لانغا لانغا خوينا اينايتي اينايتي خوينا نتور فولي سلازي زوم اروبتو تزيوم زوم نحلف 27 عامت ناكلت انا سلسه ولودو عجبه تصاويتهم زلو حجي ابقيعهم نافتانا هنا نيبا حقوتاتنا بهلنا مننتنا رستنا قرسنا تاريخنا مصاينا نمعد ولا ولدتات معط ولدتات مصاينا نهنا نمعد ولا انت زي تمليسنا نحنا انتينا والحانت يهون تسفى مصاي يبلنا لذلك كلنا عبدوبن عبسيمنين زلنا تجارو نزوم كلتا حيلتات زيوم زيكا نزي نزي نايز هزبي تسفى نزي نايز هزبي دليت كان مالي نايلو تبغي سام زلو كان بعد دكتور دبرتين فعبتوناتون بمتببع نزوم كلتا حيلتات نعرقتو حيلتات كاكتي حدش هاقراو من النت مفتار كن كتسلينا زبلو زلو خا ها كن قاومم كن كنصلوم كلنا طوم شرحتاتكا وعلنا خلو تقولنا مخنياتو ازيوم بانا لمننتنا بقصالنتنا والحانت يكون نجر تجداسنا زبحال يبلوم نسوم زقدوسو نسوم كمي جيروم كافتان نسوم صفطورلا كافتان نسوم ساورا زفطورلا حدش تاريخ بسمو ميصحفي نحلو فولودر ولودتات نحلو فبحقوتاتنا حلفو ثلاثة شحنا عمو شميتن نزي بهلي من النت كبرتات حق زهانوت وحبرة سب تاريخ جن كرسعن نعم انتا كعات اللوه يلومنا نعم بيت مذاكر كعات اللوه ولنا النظام كم دي زبولة حيلتات حجي تقاليسنا مريتنا تاريخنا رستنا لإلاو مريتنا انت زي مليسنا نحنا تصبح زناتهم تاريخ تاريخ كم زي مخانو رينا يينا زناتهم تاريخ نعوهم ترى يزوكر مخنياتو نسوم ناي ولكي ناي حبار حبرة السب زي كونسي ناي ولك الزنا ناي ولك تاريخ من خسور حزك على سذلوك سواجي صباح نحنا تاريخ يبلنا من النت يبلنا كتسال نتنا برعينو ما سعينا ولدتاتنا أبتعيو زيرو زيرو انتفل ليقو سلازي ازين فلت انتو خوينا ازين ردع انتو خوينا تاريخنا رستنا لإلاو مريتنا اتا مريت مريت تقارو مريت اقا عديان حجي انت زي مسرتنا يا نحنا كم داد لنا مسؤوم لهم ميلنا تسالينا نزي حدش هاقراو من النت ايرتراو النتن ايتوبياو النتن كفتر يلو تقارو اقا زاويا ابسي منين ابدو من ذلنا قداي كوينا كم داد لنا نايزن كلتة هاقراو من النت نخسر راحك نخهندس نحنا باديلان زابان كوينا مسارحن تخوينا قربعنا أريقنا توقحيفنا بهلنا منينتنا قانقنا مسانا توقحيفو
مثل ولدنا اب تاريخ البنوت اب من نتاو البنوت مثل زي فلت كابي كم مثل زي فلت حبرت سب سريعنا هنكيدنا مالك ازي ابانا كمان قولوا له فتير ظلم كمان حد ولده من زي سجر انت عينت صعبين انت عينت نيمصنات حبرت سب كم مثل كلنا هنرجع لنا سلازي اسياس هكدف من صعبته كومو كا بمولم ايا سبحات مش صعبته ذبعل ادع شدش شو عتن السيب على علن قبره واحد بهابتهم ذا انتو بعلى يا سبحات اذيهم بمولم تخجو برلو كنتصلو كنتصلو لهم تنتصيلهم اذا ما راح تزيهم بعنا بمصعينا ببروه تسفانا نتصاوتو زلو ايه الذي كابيون كنت كعلنا نحنا نتينا عنا ما يحبر تسب نيا قازيان تسفا مورال دقف ذهب دقف يبنا نزي أنصارنا زخدو ولا أنا أشتم من إسيات اللو جانا عب حلم زلو مالتي آه أنا قازيان كم تسأل أخو أم توز فتنو خالد الفتنو مالتي ولا نعوم قبو ملسن دهبنا بتشبتي بريت عاوز خونا بثنا ما قط عاوز خونا موجودنا مسعينا نحنا انتاي مخانو لو مترعينا نبتعلم نبره الله ስለዚህ እዚያ እቲያ ቀዳሚት አብዚ ዘለኩም ርእቶ ዕድል ክህበኩም እየ ተኻለይቲ ዳግም ጉዕዞ ጀነባ ንምንታይ ተደለየ እያ ትብል ጉዕዞ ጀነባ መን እዩ ዘመሓድሮ ጀነባ ሰላማዊ ሰልፊ ክንከይድና ይበሃል ኣሎ ጀነባ ሰላማዊ ሰልፊ ክንከይድና ፅቡቅ ጀነባ ቅድሚ ሕጂ ሰላማዊ ሰልፊ ሲ እንታይ ክንገብር ኢና ንኸይድ ነርና እንታይ ከ ፍታሕ ረኺብና ذرذيرو ذهبنا حبري تاسب على دو حساب حجي بحلف النتاوي انت رفا خيدك مستخدك قبل الحرام مقهامسي انت يالو نحنا اخي نسو خينا مستملتنا اخي بتو صحفات ناب يني سعر ويكا ناب ودو حاجة هبرات عقرات علم زعاتو ترعان انت يبن نيرو تسانيحنا عفار هزب تقريني عصني توام كناما هزب تقريني عصني توام ها جبرتي هزب تقريني عصني توام ازي زبن انت نيرو حزب تگرنيا مالت ناي تگرنيا سرعات انت تباهيلو حزب تگرنيا كل خايخات وكلو ناي تگرنيا سرعات خيو ابدا مريت ازيا ابدا افترات بحال مريت تگرنيا زقمتو حبرته تبالو تگرنيا لعل صابو نسو دقنسيو يغادلا كالو يغادلا اندان قبيلان دقنسيو ما يغادلا كم ديليتهم كولدو زي غفافو حبرته سبات كمانالو تعال الله وتهدرنا زي ملكتهم እዚኦም ልዕሊ ክወልዱ ናብ ድልየቶም ናብ ሱዳን ድዩ ናብ ጅቡቲ ድዮም ከም ድልየቶም እንዳተቃሳቀሱ ክነብሩ ዝተፈጠረሎም ዝተፈቀደሎም ሕብረተሰብ ሲ ምዚ ንዕኦም ዛባን ባዴላን ኮይኑ ንዕኦም ከገልግል ንዕኦም ክምህር ንዕኦም ቀረፅ ከፊሉ ሕክምና መንገድን ክሰርሕ ሓሲምዎ ደቂ ኣንስትዮ ብውትድርና ብሳዋት ተባሳጨን ኣደዳ ስደት ከይዱ ዝፀነተ ሲ ኢሳያስ ንህዝቢ ትግርኛ ድዩ ፅኒቱ ወይስ ንህዝቢ ዓፋር ወይ ኩናማ نينا حبرة السبيت نيتو تملي صوم اب تو دوبات كوينوم اب بعل كباب من حجر دي اب بعل تسنيد اب كال اخوينم مصاوتي غيرو من دك نسينا مصاوتي غيرو من عدتاتنا مصاوتي كوينو نبرتنا بزرفه بسراق بتطو انت حبرة السب ناي نجد حبرة السب ناي سرا حبرة السب انت كوينو بعفار بكناما باندان قبيلان زومصلو كترو ماندا تتقاما يكوينو نسوتا عصيو كيسرح كيننقد نابزا نا اندان قبيلان تخون السودان كمان كيسجر تعص غدوفو ناب تگران ناب مريتو ناب حوات زيكون ولا نابتان اندان قبيلان كم ديله تمسغرلا السودان كيسجر تخلكيدو سلاذسي نحنا بزيرا انا يصحف تعميصنا عين لكم ناب سلاما وصرفنا بجنوبا وصيلم ኩናማጭ በትግርኛ ጸኒቱ አፋር በትግርኛ ጸኒቱ ካለ ብሄረ ብሄረ ሰባት በትግርኛ ጸኒቱ ይሎም ዘምጥና ሲ ማኒው አጽኒቱ ወ ጸኒቱ ይልካ ተአምን ነበርካ እንተሆንካ አፍታገልግሎት ነበርካ አፍታካል ነበርካ ንስኻ ጆነሳይድ አብልዕሊ ህብረተሰብ ወይ አብልዕሊ እንዳን ቀቢላታትን ዝነበረ ይፍጽም ነረ ትብልተሆንካ ኩል ህብረተሰብ ትግርኛ ካ ተሐታቲ ማለት እዩ
ኣብዛ ሃገር እዚኣ ግን ዓድታት በሪሰን ስድራታት በሪሰን ኣረግቶት ዓላይ ዘይብለን ኣደታት ሰብኣየ ንቡር ካብ ዘይርያ ዓሰርተ ዓመታት ካብ ኢደን ተፈልዮም ኣብ ዓመት ክልተ ሰሙን ወርሒ ዝርዩ ኢለን ስድራ ቤታት ደቆ ዘይሓቕፈሉ ዓድታትና ባዲኑ ህድሞታትና ጥሩሑ ዝተረፈ ህዝቢ ትግርኛ ዳኣ እምበር እንዳታትን ቀቢላታትን ልዕሊ ዕፅፊ ዕፅፍታት ኣብዚ ሃገር ሰሲኖም ተማሂሮም እንታይ ኮይኖም ካብቲ ከባቢኦም ዘሎ እንዳን ቀቢላን ልዕሊ ሰቦም ትርፊ ረኺቦም ኣብዚ ሃገር እዚኣ ኩናማ ልዕሊ ትርፊ ረኺቡ ዓፋር ልዕሊ ትርፊ ረኺቡ ራሻላ ልዕሊ ትርፊ ረኺቡ ብምልኦም እንዳን ቀቢለታትን ከም ጀበር ተኸኣሞም ኣብዚ ሃገር እዚኣ ሽሻዩ ዝተኸፈተሉ የለን መሻይኽ ኮ ኮይኑ ስዕዲ ዓረብ ከከይ ተጠምጢሙ ደቂ ኣንስትዩ ተተጠምጢመን ኣስመራ ሸና ይብላ ኣስመራ መሊኦማ መሬት ከበሳ መሊኦሞ ደቂ ኣንስትዮም ኣይብላ ኣይጋደላ ኣይየብላ ከም ድሌቶም 3-4 ንሽ እንዳጠኑ ጀበርቲ ዓፋር ኩናማ እዞም ኩሎም ጀነሳይን ተፈጢርዎም ትብሉ ዘለኹም ሕብረተሰብ እዚኦም ልዕሊ ትግርኛ ዕፅፍታት ኣብዚ ሕብረተሰብ ወሲኾም ወሲኾም ጥራይ ዘይኮኑ ልዕሊ ሰቦም ናይ ትምህርቲ ዕድል ልዕሊ ሰቦም ናይ ፅርግያ ዕድል ልዕሊ ሰቦም ምስ ከባቢኦም ክራኸቡ ዕድል ተፈጢሩሎም ኣየናይ ወዲ ኸበሳ እዩ ከምዞም እንዳን ቀቢላን ዝረኸብዎ ዕድላት ረኺቡ ኣየናይ ወዲ ኸበሳ እዩ ኣብ ቤት ትምህርቲ መግቢ እንዳተገበሩ ንዓ ተመሃር ኢሉ ዝልምን ካብ ካበይ ዓድታት ናብ ከተማታት መፅኡ ዝመሃር ሕብረተሰብ ኣየናይ ቤት ትምህርቲ ተፈጢሩሉ ኣየናይ እዩ ሓድሽ ቤት ትምህርቲ እዚ እዚ ስርዓት እዚ ኢሳያስ መፅኡ እዚ ንወዲ ኸበሳ ቤት ትምህርቲ ዝሰርሕሉ ኣየናይ ናይ ከበሳ ፅርግያታት እዩ ዝዓነወ ዝፈረሰ ፅርግያታት እንትርፎ ናብ እንዳ ቀቢላታትን ዝኸይድ ንንኦ ንበዓል ባሮንቲ ድዩ ንበዓል ባፅሒ ዝኸይድ ናብ እንዳ ቀቢላ ዝኸይድ ፅርግያ እንተዘይኮይኑ ኣየናይ ናይ ከበሳታት ዝወፍር ፅርግያታት ዝተሃነፀሉ ኪዱ እስኪ ኣስመራ ክሳብ ጫፍ ዛላኣንበሳ እስኪ ኸይዱ ኣየናይ ፅርግያ ሓንቲ መዓልቲ ሓቲሞም ዕርዮማ ክንደይ መኻይን ክፀልፋ ኣየናይ ቤት ትምህርቲ ወይ ኣየናይ ሆስፒታል ብኩናትን ወረ ኩናትን ዝዓነወ ዋላ ዝተዓረ በቲ ሆስፒታላት ኣሎ ኣየናይ ካህንዩ ብሕብረተሰቡ ኣዋፂ ዝኸፍሎ ደሞዝ ሕብረተሰብ ከም ደስ ዝበሉ ካህናቱ ከፊሉ ካህናቱ ኣገልገልቲ ክገብር ዝተፈቐደሉ መባእ ዘውድቆ ገንዘብ ዝሕደግ ሕብረተሰብ ክዩ ዘለና መባእ ዘውድቆ ገንዘብ ካልእ መሳጊዳትን ካልእ መሻኽያትን ግን ኣይኮነን ካብ ሃገር ካብ ደገ እንዳተመወሉ ከም ዝሰርሑ ካህናትና ብዘይ ክፍሊት ብዘይ ገለ መነባብሮ ከቢሩ ካህን ዝኸውን የለን ቤተክርስትያናትና ፀኒቱ ካህናትና ፀኒቶም ኣላይ ዘይብሉ ሕብረተሰብ ዓድታት ፀኒተን ፅርግያ የብሉ ቤት ትምህርቲ የብሉ ሕክምና የብሉ ልዕሊ ክንደይ ወረዳታት ዓድታትን ዝሓዘ ከተማታት ጥዑይ ሆስፒታል ዘይብሉ በዓል ሰንዓፈ ከሎ ሕጂ እንግሊዝ ሰርሐትሉ ዓዲ እንግሊዝ ብናይ ዩኤንኤስኣር ብሓገዝ ተሰርሐት ሕክምና ኣሎ ኣየናይ ሕብረተሰብ ሲ ፀኒቱ ንሕና ነየናይ ሕብረተሰብ ቀቲልናኩም ወኢልና ኸይድና ነድምፅ ኢሳያስ ምስ እንዳን ቀቢላና ተሓሳስባ ኮይኑ ንእንዳን ቀቢላታትን ናይ ሓባር ሃገራዊ መንነት ንኽፈጥር ማዕርነት ንኸምፅእ ንህዝቢ ትግርኛ ኣፅኒትዎ ኣደዳ ስደት ኣደዳ ሞት ኣደዳ እንታይ ገይርዎ ኣደዳ ውርደት ኣብ ትሕቲ እንዳን ቀቢላን ከም ዝስራዕ ገይርዎ ብደቁ ከም ዝሓፍር ብስድሮ ከም ዝሓፍር ብምንነቱ ከም ዝሓፍር ብቐፀልነቱ ከም ዝጠራጠር ገይርዎ መፃኢዩ ደውንሉ ዳኣ እምበር ንሕና ከም ሕብረተሰብ ህዝቢ ትግርኛ ዝሓብሖቦ ዝዕቆቦ ካብ ዘለዎ ዝመቐሎ እንዳን ቀቢላ እንዳኣ እምበር ንህዝቢ ትግርኛ ህዝቢ ትግርኛ ዘጥኖቶ እንዳን ቀቢላን የለን እዚ ሃገር እዚኣ ወላ ሩፍ ኢሉ ቤት ትምህርቱ ሕክምኑ ተገይሩሉ ዝነብር ዘሎ ዓፈራታይ ድዩ ኩናማታይ ድዩ ብትግርኛ ዝተሰውአሉ እዩ ብትግርኛ ዝኸፈለሉ መስዋዕቲ እዩ ንሱ ቀረፅ ከፊሉ ከዓ ቤት ትምህርቲ ሕክምና ኣብ ቤት ትምህርቲ መግቢ ይገብረሉሎ ደቂ ኣንስትዮ ከቢረን ሰብ ሓዳር ኮይነን ድን ከይኮና ደን ተዓሚመን ይነብር ኣለዋ ደቂ ኣንስትዮና ግን ካብ ገዛ ካብ ርሞድዮ ተወጢተን ኣለዳ ሃገራዊ ኣገልግሎትን ሳዋን ይውሰድ ኣለዋ ስለዚ ንሕና ንመን ኢና ንጠበቕ
نتوم ودبات فتيرم مريتنا اوريسون قراريتهم نعانا حنت قشت مريت كارتا هيبم ازي مريتنا يو ازي بحرنا يو ايلوم مريتنا تالقلاوت مريت هزب قائز اقا ازيان زشام ولادلو سهو عفار كناما جبرتي كالي اندان كبيلان نحنا في نعوهم نحنا خيدنا عب جانبا خندتابا قولم نتوباط نيتكم نايلوم كي حفرت مريت مليسون كان مريتنا بخارتا قرارة انقمامي عم زواسدو زولوس نعوهم نحنا خندتابا كابزي زا عب دونكورنا يلا كيلو خارا يوحج كل زي قبر زولو قوس قوس سمعوه انصار اغا زاونت انصار تگراونت انصار تگرنيا ندا غوس غوس كاي خان دي جنيفا زخير زلو زوم تگرنيا زبلو زلو قتلتيوم حسوتيوم ندا تبعالو انصار مننت كيم انصار مننت كون كوينو نايكال بيهر ندا قبيلان كن مننتو كعقبيو نتا زغبر زلو سيلف زي زغبر زلو ها نعا عبد الله نعا شريفو نعا خمزي نسخا اخا نايزا هاجر اسلاما اخا نزا هاجر استسوا اخا لازم استسوا الا اسلاما يلا تسعان شعاتن كميتي نزهاجر لقلاوي تهاجر كتكون تصولا تقرينيا تقاريو تقرينيا تقاريو افتك زيتي ايرتراونة انتايو بيهرات انتايو اي فولتون يرم اي كون النسوم انترفو تقريناونة انتوسوم بهلوم انترفو قوانقوم انترفو بيت مقدسوم تدفيرو حواتن تدفيرو ايرتراونة ديفيزيشن ناي ايرتراونة مودعتا تنتانو ويكا مقلتي እዚህ ይልኩን ከተረዱ እዞም ሕጂ ኤርትራውያን ናይሎም ሰኩ ዘለው ንሶም መወዳእታ ናይ ኤርትራውነት የብሎም ኤርትራውነት እዚህ ኢሎም ተንቲኖ ንዝኾነ ይኹን ሰብ ክረትዑ ክምጉቱ ኣይክእሉን ምክንያቱ ኤርትራውነት ኣብ ወርሓንቲ ይኹን ሰረት የብሉን ኣብ ዝኾነ ይኹን ሕብረተሰብ ሰረት የብሉን ኪዶ ኣብ ዝኾነ ይኹን ስምዕዎም ብዛዕባ ካልእ እንዳ ቀቢላን ክዛረቡ ከለዉ በታ ናቱ መንነት እዮም ዝፅውዑ ንትግርኛ ግን ትግርኛ ሕብረተሰብ ከምዚ ኣጋጢምዎ ኣሎ ከበሳ ሕብረተሰብ ትግርኛ ከምዚ ኣጋጢምዎ ኣሎ ኢሎም ኣብ ዜናኦም ዝበሃለ እዮም ፅንዮም ሎሚ ይርኢ ነይረስ ዓፋር ቀይሕ ባሕሪ ከምዚ ኣጋጢምዎ እታ ኤርትራውነት ትብል ነታ ትግርኛ ጥራያ ትምልክት ነቲ ትግርኛ ጥራያ ንሱ መንነቱ ገዲፎ ብታ ኤርትራውነት ክርዕም ኣለዎ እቶም ካልኦት ሕብረተሰብ ግን ስለምንታይ بمننتهم يصوعون سلامتاي بقبيلهم يصوعون له سلامتاي اكلوا بقبيلهم انا عفرتي انا عفوتي بلو نتكرني ارتراو نذبال سلامتاي كذا كلهم نا جنيفا خغسغس نقولوا انصار تغراونت انصار غازاونت انصار تغرنيا زغسغس نحنا باهل مننتهم قنقنا اطفينا ናይካልእ ባህል መንነትን ቋንቋን ናይካልእ ህላውነት ናይካልእ ቀፃልነት ናይካልእ ዘይመሬቱ መሬት ካልና ነውሕሰሉ ምክንያት እንታይ እዩ ንባዕሉ ዘይኮነ ሕብረተሰብ ንካልእ ከጣቅዕሲ ካበይ ዝመፀ ድንዙ ዚ ሕብረተሰብ ኢኻ ክትፈጥር ንሕና ከዓ ካብዞም ድንዙዛት ሓደ ክልተ ዘይኮንና ንሕና ካብ ብሕጂ ንባህልና ንመንነትና ንልእላዊት መሬትና ሃገረ ጋኣዝያን نتاريخنا نقرصاتنا تماغيتنا بو غيرنا خا قطوا فطيرنا غنزف فطيرنا كما غيرنا بالعالم توادادرت هوينا ننبر مس اندان قبيلان زيكونا خنوالادر وكا خنمعاررسي عبد العالم ديا كما غيرنا نوالادر عبد العالم ديا كما غيرنا كم تخبو مولو تصفونا برا نبدس بول فيزيت ناخدي ابدس بول انفيرسي ندام حارد ننبر حبرسات كما غيرنا خوم خوم ከመይ ጌርና ምዝን ቀዳሞት ዓለም ነው ከመይ ጌርና እቶም ከማና ቫሉ ሲስተም ከማና ክብርታትን ባህልን መንነትን ዘለዎም ሕብረተሰብ ምስኦም ከመይ ጌርና ንዋዳደር ከመይ ጌርና ንዕኦም ንርክቦም ንሕና ናብ እንዳን ቀቢላን ተመሊስና ምስ እንዳን ቀቢላን ማዕርነትና ንረጋግፀሉ ምስኦም ዘዋዳድር ምክንያት የብልናን ቫሉ ሲስተም ብክብርታት ብባህል ብመንነት አቀርና አፍሪካ ዘዋደደረና ህብረተሰብ የለን አብ አፍሪካ ዘዋደደረና ህብረተሰብ የለን ከሳብ ሕጂ ናይዱ ቋንቋ ዘዓቀብ ህብረተሰብ አፍሪካ አዚ ውሕዲ ናይ መግዛት ቋንቋ ሄዙ ብናይ መግዛት ቋንቋ አዕለቅሊቁ ዝኸይድ ህብረተሰብ ሕና ቋንቋ ደና ፊደላትና አቀር አብ አፍሪካ አቀርና አፍሪካ ጥራይ ዘይኮን አብ አፍሪካ ፊደላት ዘለና ህብረተሰብ ንሕና ጥራይና 3500 ዓመት ዝገበረ መንነትን ክብርታትን ዘለና ህብረተሰብ ንሕና ጥራይና ንሓባር ሃይማኖት ዘለና ሕብረተሰብ ንሕና ኢና መሰረታዊ ናይ ሓባር ሃይማኖት ኦሪት ነይርና እዩ
ካብኻ ክብርታትና ሰሪሕትና ኣብ ኣፍሪቃ ስልጣነ ዝነበሩ ሕብረተሰብ ንሕና ኢና ስልጣነ ፈጢርና ናይ ንግዲ ሕብረተሰብ ነርና ሃብታማት ሕብረተሰብ ነርና ተወዳደርቲ ሕብረተሰብ ነርና ስለዚ ንሕና ንዞም መሬትና ወሲድኩምልና ባሕርና ሒዝና ክንፍንጨል ኢና ነቲ ናህና መሬት ነቲ ናህና ሌላዊት መሬት እዚ መሬትና እዩ ክሳብ ምግንፃል ፈደራል መንግስቲ ከነቕውም ኢና እንዳበሉ ዝፍክሩና ዘለዉ ውድባት ገይሮም ንዕኦም ከይድና ኣብ ጀነባ ከይድና ንጣበቀሉ ምክንያት የብልና ንሕና ዘፅነትና እዩ ሕብረተሰብ የለን ንዓና ዘፅነቱ ሕብረተሰብ ግን ኣሎ ባህልና ምንነትና ኣብ ዋጋ ዕዳጋ ልእላዊት መሬትና መሬትና ኣብ ዋጋ ዕዳጋ ዝእትዉ ግን እስያስ ሰዓብቱ ምስ እንዳን ቀቢላን ኮይኑ ኣሎ ስለዚ እስያስ ተገልቢጡ ንዓና ዘፅነተና ንሕና ናቱ ተሓተቲ ነቶም ዘፅነቱ ኢና ንሕና ተሓተቲ ናይ ፅነቲ ክንከውን ኣየንቲ ጓል ሴንሴትያ ካብ እንዳን ቀቢላን ብሓይሊ ከይዳ ኣየናይ ራሻይ ብሓይሊ ናብ ውትድርና ከይዳ ኣየናይ ዓፈራታይ ብሓይሊ ናብቲ ውትድርና ከይዱ ኣብ ደስ ዝበሎ ኣጣሉ ክጎሰስ ኣግማሉ ክገፍፍ ዝውዕል ስለዚ ሎምን ፅባሕን ንሕና ጀነባ ከይድና ዘካተቆል ሓንቲ የብልና ጀነባ ከይድካ ኸ እንታይ ኣምፅኢኻ ቅድሚ ሕጅኻ ኣሎ ኣብ ጀነባ ሲ እንታይ ኢና ጌርና እስኪ ጀነባ ከይድኩም እንታይ ይብል ነይሩ መጀመርታ ብምስጢር ሒዞም ኣይነግሩና ነይሮም ንሕና እውን ዓቕሚ ናይ ምንባብ ናይ እንግሊዝ ድዩ ካልእ ምርዳእና ፀገም ነይሩ ኣይምርመርና እዩ ከይድና ከይድና እንታይ ኮይና ኣብ ጀነባ ከይድና ኸ ኣየናይ ድፋዕ ኢና ክነፍርስ በዚ እስያስ ዝገብሮ ዘሎ ምርግጋዕ ዓለም ትሕጎስ ምክንያቱ እወ ንስኹም ስደተኛታትኩም ስደተኛታት ይጥርፈለን ሕጉስ ትብል ዓለም ኣብ ዓለም ብሓይልኻ ተረጋግፆ ሕጊካ ዳ እምበር ብሓይልኻ ተረጋግፆ ልእላውነትካ ዳ እምበር ብሓይልኻ ተረጋግፆ መሰልካ ዳ እምበር ሙሉእ ብሙሉእ 80 ሚእታዊት ለሚንካ 20 ሚእታዊት ናትካ ድፍኢት ጌርካ ተረጋግፆ ልእላውነት ክብሪ መሰል ናትካ የለን በዚ እስያስ ዝገብሮ ዘለካ ዓለም ሕጉስ ምክንያቱ ከመይ ገይረን ጥራይ ንዓኹም ሰጉጎን ካብዛ ጡረታ ወፂኹም ኣብ ነፍሲ ወከፍ ረድኤት ናቶም ትበልዑ ዘለኹም ኣብ ኣውሮጳን ኣካልም ኮይንኩም ሽግር ኮይንኩመን ዘለኹም ማዳ ሕብረተሰብ ኮይንኩመን ዘለኹም ፈንፊነናና ዘለዋ ከመይ ገይርና ናብ ዓድኹም ንመልሰኩም ጥራይ ዝሓስባ ዘለዋ እስያስ እያ ምርግጋእ ዘዝገብር 10 ሰባት እያ ካብዛ እስር ቤት ዘዝፈትሕ ወይ ከዓ ንዓኹም ሕራይ ፀገም የለን ስደልዎን ክቕበል እየ ንደ ዝብል ከመይ ገይረን ጥርፍርፍ ኣቢለን ይጉሕፋኹም ጥራይ ዝሓስባ ዘለዋ ኣይኮነ ንዓኹም ከይድኩም ካብ ኣምሓራ ልእላውነት መሬት ካብ ኣምሓራ ሕብረተሰብ ትግርኛ ተጋሩ ብሓፈሻ ብቕልፅቦም ሓኺኾም ዳኣ እምበር ብሓይሎም ዳኣ እምበር ለሚኖም ሰላማዊ ሰልፊ ወፂኦም ኣይመለስዎን ለሚንካ ልእላውነት መሬትካ ተውሑሶ የለን ተደናጊፅካ ልእላዊ መሬትካ ለሚንካ ዓለም ተውሑሰልካ ልእላዊት መሬት የብልካ ስለዚ ኣብ ጀነባ እንትርፎ መሳርሒ ናይ ጀበርቲ መሳርሒ ናይ እንዳን ቀቢላን ምኳን ኣብ ጀነባ ከይድካ ተምፆ ወላሓንቲ ይኹን ትኹን ነገር የለን እንዳን ቀቢላን ከምኡ እንተገበረ የፀብቀሉ እዩ ምክንያቱ ብውዳበ ተወዲቡ ናይ ምውዳብ ባህሊ የብሉን ተወዲቡ ክገጥሞ ዝኽእል ስርዓት ዓቕሚ የብሉን ስለዚ ከይዲ ሰለማዊ ሰልፊ ተገበረ እንተጨርሐ ንሳይ ዓቕሙ ምክንያቱ ካብኣ ክሰግር ኣይክእልን እዩ ተወዲቡ እኮ ሕወሓት እኮ መሲልዎም እኮ ዓፋር ተገንፂሉ ባሕሪ ዓፋር ተገንፂሉ ክሳብ ምግንፃል ዝብል ንሰሆ ከምኡ ይሂቦም ንኩናማ ከምኡ ይሂቦም እኮ 27 ዓመት እኮ ቢልዮናት ዶላር እኮ መዊለን እኮ እንዳን ቀቢላን ናይ ምውዳብ ዓቕሚ የብሉን ተወዲቡ እንትርፎ ብቀቢሉ ኩናማ እታ ሓንቲ ቀቢላ እያ ዓፋር ሓንቲ ቀቢላ እያ ሰሆኒ ዓሳኩርታ እያ ሓንቲ ቀቢላ እያ በቢ ቀቢሎኦም ተወዲቦም ዳኣ እምበር ብእንዳኦም ተወዲቦም ዳኣ እምበር ናይ ሓባር ተወዲቦም ንፀላእ ክገጥም ዝኽእል ዓቕሚ የብሎምን ስለዚ ኣብ ሰለማዊ ሰልፊ ጎተ ተበሉ የፀብቀሎም እዩ ምክንያቱ ሓንቲ ዓቕሞም ንስ እያ ንሕና ተጋሩ ንሕና ትግርኛ ንሕና ጋእዛውያን ግን ንእስያስ ብናህና ደም ብናህና መስዋዕት ኣብ ስልጣን እዚ መፅ ብናህና ደም ብናህና መስዋዕትካ ካብኣ ሓግሒግና ኣውፂና መሬትና ውሕስነትና ልእላዊት መሬትና መሊስና ባህልና ምንነትና ክብርታትና ክንዕቅብ ንኽእል ኢና ይቕረታ ኣብ መንጎሳ ክገብረኩም ኩልኹም ኣብዘን ክልተ እዚአን ኣርእስቲ ርእቶ ዘለኩም ሃይ ክትብሉኒ ትኽእሉ ኢኹም ሃይ ዳባልና ከዓኒ
ሕቶታትኩም ምሳ ክገብረልኩም ይኽእል እየ። ስለዚ ሃይቦልኒ ክድውለልኩም ይኽእል እየ። ቀፅለ ሓንቲ ሕቶ መፅያት ንላ ንዓ እሳ ክገብራ እየ። እንታይ እያ ትብል ሳ ኦኬ። ፖለቲካዊ ንቕሓት ህዝበ ጋዕዝያን ወይ ከዓ ትግርኛ ኣብዚ ግዜ እዚ ኣብ ከመይ ኩነታት ኣሎ እያ ትብል ኦኬ። ሓፈሻዊ ንሕና ከም ህዝበ ግእስ ህዝበ ጋዕዝያን ኣብ ደሙና ሰሜን ተጋሩ ዘለና ማለት እዩ ፖለቲካዊ ንቕሓትና ካብቲ ንሶም ብሓይሊ ብዘይተረድአና በቃ ድሌታትና እንታይ ምኳኑ ኣብዘይ ንፈልጠሉ በዚ ሓድሽ ህንደሳ ሃገራዊ መንነት ዝብል እንዳፀቐጡ እንዳሰቐጡ ምክንያት እንታይ ብምኳኑ ዘይንፈልጦ ዝረግፁና ዝነበሩ ኣብዚ ግዜ እዚ ግን ድሌታትና ተረዲእና እንታይ ንደሊ ከም ዘለና ፈሊጥና ንሕና ምክንያት ናይዚ ፅንተትና ንጠፍኦ ዘለና ባህልና መንነትና ልእላውነትና ክንዕቅብ ስለ ዘይከኣልና ምኳንና ፈሊጥና ኣብዚ ግዜ እዚ እዚ መንእሰይ እዚ ብሰፊሕ ማለት እዩ ብሰፊሕ እንታይ ይኸውን ኣሎ ኣብ መንነቱ ዘለዎ ኣረኣያ ኣብ መፃኢ ዘለዎ ኣረኣያ ኣብ ዝሓለፉ ወለዶታት ዘለዎ ክብሪ ኣብ ቅርስታቱ ኣብ ስልጣነታቱ ንድሕሪ ተመሊሱ ጅግንነቱ እንዳማዕደወሉ ዝኸይድ ዘሎ ግዜ እዩ። ስለዚ እዚ እንዳማዕደዎ ከይዱ ናብኡ ክምለስ ይደሊ ኣሎ። መንነተይ ይብል ኣሎ፣ ባህለይ ይብል ኣሎ፣ መሬተይ ይብል ኣሎ፣ ቀፃልነተይ ይብል ኣሎ፣ ክብርታተይ ይብል ኣሎ። እዚ ሕብረተሰብ እዚ ከምኡ እንተይ ኢሉካ ኣብ ዓለምካ በዚ እዚ እንተተረዲእዎ ረብሓ ናይ ጂኦፖለቲክስ ናቱ ኣቀማምጣ ጂኦግራፊ ኣቀማምጣ ናቱ እንተተረዲእዎ እቲ ናቱ ጂኦግራፊ ኣቀማምጣ እዚ ናይ ቀይሕ ባሕሪ ብግቡእ ተንቲኑ ኣብ ዝርድአሉ ዘሎ ግዜ እዩ። ረብሓታቱ ኣብ ዘንበሉ ዘሎ ግዜ እዩ። መንነቱ ኣብ ዘድልዮ ዘሎ ግዜ እዚ እንተተረዲኡካ ቁጠባ ክፈጥሮ ኣዝዩ ቀሊል። ምክንያቱ ኩለን ዘን ሃገራት ንዚ ቁጠባ እዚ ክፈጥሮ ነዚ ኢንዱስትራላዊ ዝኾነ ሃገር ክፈጥሮ ቀዲመን እቲ መንነት እየን ፈጢሮኖ። እዚ መንነት ከዓ ናይ 3500 ዓመት መንነት ክብርታት ባህሊ ኣብ ሓደ ፅቡቅ ዝኾነ ጂኦግራፊ ቦታ ከዓ ጋጣሚ ኮይኑ ተፈጢርና ዘለና ሕብረተሰብ ናህና ክንዕብዮ ዘለና ቋንቋ ፊደል ኩሉ ዘለና ሕብረተሰብ ኢና። ስለዚ እዚ ሕብረተሰብ እዚ እዚ እንዳተረድኦ መንነቱ እንዳተረድኦ ረብሓታቱ እንዳተረድኦ መፃኢኡ ቀፃልነቱ ናይ መፃኢ ወለዶቱ ቀፃልነት እንዳተረድኦ ይኸይዳሉ። እዚ እንተተረዲእናኻ ንሕና ንቕሓትና ኣዝዩ በቃ ኣብ ላዕሊ ኣብ ጥርዚ እንዳበፅሐ ይኸይዳሉ። እዚ ከም ዘለዎ ብጎዝጓስ ነንባዕልና እንዳተነቃቃሕና እንተቐፂልና ኢኻ ዳግም ህዝበ ግእዝ ኣጋዓዝያን ዳግም ስልጣነ ኣክሱም ስልጣነ በለኮሎ ስልጣነ መጠራ ስልጣነ ቆሓይቶ ስልጣነ ኣዱሊስ ዳግም ዝምለሰሉ ዘይምለሰሉ ምክንያት የለን። ምክንያቱ እቲ ንቕሓት ዓፍ እንተኢሉ ብናቱ ክመራምር ብናቱ በቲ ዘለዎ ጂኦግራፊ ኣቀማምጣ ቁጠባ ክፈጢር ናብ ኢንዱስትሪ ተቐይሩ በቲ ዘለዎ ማሕበራዊ እምነት ንሓባር ቁጠባ እንተፈጢሩ እዚ ሕብረተሰብ እዚ ወላ ሓደ ይኹን ተሓዝ የብሉን። ስለዚ ንቕሓትና ኣብ ፅቡቅ ደረጃ ኣሎ ክብረተይ ኢልካ ሕቶ ዝሰደድካለይ። ስለዚ እቲ ፖለቲካዊ ንቕሓትና ኣብ ከምዚ ደረጃ ኣሎ ይብለካ። ስለዚ ኩልኹም ሃይ በሉኒ እቶም ሃይ ዝበልኩምኒ እታ ዘለኒ ሕቶን ርእቶን ክበኩም እየ። ሶሪ ሓደ ሰብ ኣለኒ ኦኬ ኦኬ ክሳብ ሳይ ትገብር ክቕፅለልኩም እየ ይልውለልኩም ኣለኹ ብሬጋ ካብዚ ሓሊፍና ከም ሕብረተሰብ ሕጂ እዚ ናይ ጀነቫ እንታይ ክንገብሮ ኣለና ክንቃወሞ ኣለና። እዚ ናይ ጀነቫ ንሕና ዘፅነትናዮ ሕብረተሰብ የለን። ኩልና ክርድአና ዘለዎ ንሕና ህዝበ ትግርኛ ተጋሩ ህዝቢ ዓፋር ህዝቢ ኩናማ ህዝቢ ጀበርቲ ኣፅኒትኩም ህዝቢ ሰሆ ኣፅኒትኩም ኢና ንበሃል ዘለና ሕብረተሰባት ኣፅኒትኩም ኢልኩም ኢኹም ትኽሰሱ ዘሎ። ስለዚ እዚ ኢልካ ክትኽሰስ እንተኮይንካ ንስኻ ከም ዘፅነትካ ባዕልካ ሓላፍነት ትወስድ ኣለካ። ስለዚ ንሕና ዘፅነተና ሕብረተሰብ ዳኣ እምበር ዝፀነትና ሕብረተሰብ ዳ እምበር ዝኾነ ይኹን ኣካል ዘፅነትናዩ ሕብረተሰብ የለን።
ስለዚ ኣብዚ ንሕና ዘፅንትናይ ወልሓደ ይኹን ኣካል ሕብረተሰብ ክሳብ ዘየለ ንሕና ከዓ ንዝኾነ ይኹን እንዳንቀቢላን ከመይ ጌርና ኣብ ናህና ረብሓ ከመይ ገይሩ እቲ ዘለና ረብሓ ንዕቅብ ንሕና ኣብዚ ሃገር እዚኣ ከመይ ጌርና ፀኒትና ዘለና ናብቲ ወሊድናን ተዋሊድናን ኣብዛ ሕብረተሰብ እዚኣ ተይስዓ ሚእታዊት ንኸውን ኣብዛ መሬት ዳግን ከመይ ጌርና ንህነፅና ክንሓስብ ኣለና እምበር ንሕና ፈሪና ንሕና ዘፅነትናይ ሕብረተሰብ የለን። ንሕና ደኣ ንዕኦም ቤት ትምህርቲ ክንሰርሕ፣ ንዕኦም ጎደና ክንሰርሕ፣ ንዕኦም ቀረፅ ክንከፍል፣ ንናይ እንዳን ቀቢላን ትሽዓተ ብሄራት ኣብ ሓደ ክመፅእ ተባሂሉ ወይ ከዓ ኣብቲ ኢትዮጵያውነት ክማ ተባሂሉ ትግርኛ ግዳይ ኮይኑ ሓደሽቲ ሃገራዊ መንነት ክፍጠር ኣብ ዝቀርና ኣፍሪካ በቲ ናይ መግዛእት ውዕል በቲ ናይ መግዛእት ሽም ክፍጠር ክብል ንሕና እንታይ ኮይና ግዳይ ኮይና ማለት እዩ። ስለዚ ንሕና ኣብዚ ግዳይ ኮይና ዘለና ንሕና ዘጥፋእናይ ሕብረተሰብ ዳኣ እምበር ንሕና ዘጥፈአና ሕብረተሰብ ዳኣ እምበር ዝጠፋእና ዝፀነትና ሕብረተሰብ ዳኣ እምበር ንሕና ዘጥፋእናዮ ወላ ሓደ ይኹን ሕብረተሰብ የለን። ንሕና ዘፅነትናዮ የለን። ዓድታትና ባዲሙ፣ ካህናትና ባዲሞም፣ ካህናት ዘይብለን ዓድታት፣ ቀባሪ ዘይብለን ዓድታት፣ ከተማታትና ዓንየን፣ መንእሰያትና ብስደት ጠፊኡ፣ ክወልደሉ ዝኽእል ግዜ ሓሊፍዎ፣ ቁፅርና ካብ ግዜ ናብ ግዜ ክውሰኽ ዝኽእሉ ዝግቡእ ኣብ ዝምዕቡል እዋን ካብ ግዜ ናብ ግዜ እንዳወሓደ ንኸይድ ዘለና ሕብረተሰብ ድኣ እምበር ንሕና ዘኣልማዕናዮ ሕብረተሰብ የለን። ሄሎ ሄሎ ሃሎ ኤፍሬም ወደ ባይ ከመይ ሰላም ድዩ? ሃሎ ሄሎ ሄሎ ኣይስማዓኒ ዘሎ? ሕጂ ሰምዓካ ኣለኹ። ኦኬ ሶሪ ፎን ገይር ኣለኹም ከውፃ ፀገም የለን ፅቡቅ ኣላ። ኦኬ ወዶ ባይ ሓወይ ናይ ብሓቂ ካብቶም ነመስግነካ ሰባት እኒኻ እዮኒለ ፍራ እወ ሕጂ እንታይ ክብልል ብሉጥ እዩ ንሕና 27 ዓመት ተባና ተፃወትዎ ኣብዚ ህዝቢ ትግርኛ ተበደለ ግፍዕ እንደ ክገልፅ ደልየ እያ እንታይ መሲልካ ወዶ ባይ ሓወይ 27 ዓመት ነዚ ህዝቢ ትግርኛ እዚ ፈላለኻ መግዛእቲ ይፀኒሑ ትኽክል። ክፅና ኣቋሪፅ ኣላ ክድውሎ ኣለየ ሄሎ ሄሎ ዓጢኣትካ ፀኒሓ ቋሪፃ ፀኒሓ ቀፅል ዓጢኣ ፀኒሓ ማሓርሓ ወይ እጂ እንታይ መሲልካ ናይ ብሓቂብቲ ኣብ ልዕሊና ዝገብርዎ ዘለዉ ግፍዕታት ቀሊል ኣይኮነን ትግርኛ ዓሺ ኣይኮነን የኣኽለና ዓሺና ኢና 27 ዓመት ተዓሺና ኢና ንዕሸዊና ምክንያትካ ካብ ባህልናን ቋንቋናን ካብ መንነትናን ርሒቕና ስለ ዝፀናሕና ኢና እጂ ግን የኣክል እምቢ ኣንሕና ትግርኛ ኢና ብትግርኛ ኢና ንነብር ትግራወት ከዓ ኣሕዋትናዮም ቃልስና ከዓ ሕጂ ግሉፅ ብግሉፅ እዩ ተሓቢእኻ ዝኽየድ የለ ተሸፊንካ ዝኽየድ የለን ቅድሚ ሕጂ ልክዕ ተጋጊና ፀኒሕና ክንከውን ንኽእል ኢና ሕጂ ግን ፊት ንፊት ኢና ንዛረብ ዘለና ንምጉት ኣለና ድሕርጂ እውን ደው ዝብል ቃልሲ የለን ኣብ መንነትና ባህልና ቋንቋና ዝመፀና ጉሁድ ብጉሁድ ክንምኩቶ ኢና ከምዚ ሕጂ ንዓ ተቀባጠር ዓርከ እዩ ወዲ ገዛውተ እዩ ወዲ ዘባ እዩ ተባሂልካ ነቀባጠረሉ ሰብ የለን ቃልስና ከዓ ንፁር እዩ ኣንሕና ትግርኛ ኢና መንነትና ከዓ ጋእዛውያና ኢና ንብል ዘለና ካልኦት ከዓ ነዚኣ ቂር ትብሎም ዘላ ሰባት ቲነጎቦ ይደረበ እዩ ኣይምልከተናኒ ንሕና ኣነ ትግርኛ የለ ዝኽሩ ሰሆ ወይ ከዓ ዓፋር እንድሕር ኣህልዩ ንጎቦ ይኸ ንዓይምልከተኒ ኣነ ትግርኛ ብትግርኛ እየ ዝሓስብ ብትግርኛ እየ ዝነብር ነዚኣ ሒዙ ነዚኣ ተረዲኡ ከዓ ኸይድ ኣለዎ ክርድአና ኣለዎ ኣንሕና ሰብ ክንቀትል ኣይበልናን ኣንሕና ከነጥፈ ኣይበልናን ኣንሕና ንብል ዘለና መንነትና ካብ መንነትና ስለ ዝወፀና ኢና ኣደዳ መግዛእቲ ኮይና ኣደዳ ዝኩሉ ስደትን ጥፋኣትን ንኸውን ዘለና እሞ ኣንሕና መንነትና ተመሊስና ሃገርና ከም ብሓድሽ ሃገረ ጋዕርያን ክንምስረት ኢና
نزو خن بالكلا نخا دك أبات سلا زخونا زي إرتراز بهذا لو مريت أتوم تقرني يا زخونا دك أباتنا أنت هوين إيش جت ترع ترع زبزل فارنسوم نزو خبون إيش العلوم بدبي حوين توم نهنا تقرنيا ارتراويان بهالتي نعوم تطابقلهم بر نسومون مسيوم كما غوتو خاون زخونه يخون مرتعو يبلومن مرتعون زخونه يخون ديا مرتعو لنايلوم مسيوم كما غوتنا ولا حنت عاقم يبلومن مغنيات مرتعون تزهلو احنا تاريخنا حيدنا كرسنا حيدنا ناي 3000 عام مش من تاريخاتنا حيدنا كرسناتنا سلطاننا حيدنا الموصو مالنا نسوم بنزين تاي غبرولو ماتيان كومو غوتو كو عاقم يقولون تمنا هنا يمزو مغوتو لهم ذلو تمنا هنا يمزو لهم منوهم ذلو ودب بحوي تادي مسي لكا تمنا هنا نبلون ذلنا انتا يديون كوينهم حمام يزي حمام حمام امنات يزي اوكي انا ارتدكس دي اوكي ارتدكس نحيك امن زخل كلا نسابي لن خاتو اللي اخدي خاتو اللي اخوين اخد اقف زخل كلا نسابي لن اسلام ايدي مسلمنا اخوين اخ كنبر زخل كلا نسابي لن نزي مسلمنات غير كام زي تحبي اخاز خيز ذلو نزي تزارا بتقرنيا نتسلكا خطقوزو سلزلو يوم تقرنيا كوي قزاني خطقوزو نحر أخوانكا خمز حجز قبرو وزلو جاستا من كفلالينا لوم عان عنا خاين فلين تقارع واتنا يوم قرم حجي تأثينا هنا تنحنا قال سناون بحجي بحبارينا تقرنيا ايب أبسان عفاي هلو مقالي هلو أبزهلو هلو حادة تقرنيا ايزلو تخاكم جيزي يا اخي باللي يغني لي فارت لوري طبعا يا ريت انا قرب سمعت لنا دي نو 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 صبوي صبوي حسب كيف يغني لي فرحوي اوكي يا ريت يغني لي انا هي نزعد الذهب كان يغني لي تشاو برحم شاو تشاو كبرى تغطلنا افرم حاول انت يبل لنا تنيحو نحنا نتفص نحنا كبهلنا كمننتنا كبنتايناتنا كفتم مكال قلنا ذخونو عبدو بتقرأي ذلو تقارو نحنا تب تقارو عبسي من تقرأي ذلنا فلاليون كو قوزقنا ثلاث فترو اتني هاتسم ناي ناي مليليك ساين اوكي مرحبا فتصوم كمين فيها كمين توعل عندي خط سلام سلام زغا بهر مسجد سلام سناي صبوق كاتاتلو سني حمد بتعم صبوق الله بتعمي مهاري يعلو كله ما حاجه تي غرينياسي كم كبتي كم دي لايكا ناتكا بوليتيكا واجندا ختقمولو فيتانسي دارغا حجي كوين جميل كاني يا مولو اذا اسران شو عتن عمل ابحقو تي عدن عاودن زلو يتسرحو كل بوليتيكا حجي نتاي تدليدا ندعد ان ساتوم كن زلو زلو مصحف صحيفهم كباتينا دبلو هاليوم فلاي زم جبرت مالتي اوه كان ندعد اسبرستن عاودن كوينم هيمو كيدو يقطمونتي نتمساب تاثيرو دلو تعدي انا انتي بلنالو ردي كان ناتنا حايل جيروم كن ناتوم بوليتيكا خسرحون كلو ازي ناي ما يقرشا زحفر نغيري انا خابوم كن سقالنا وناي بلني انتايو تحجز قبرو ذلو بفلايت تقرنيا خستفللو ذلو تاريخاوي قياسا يمز قبرو ذلو تاريخاوي قياسا مالت ندحري التميليسا نتعادي التقيفهم يمزقبو اللو عب نيويورك بفلايت تريخمو بك اندام يزقبو زناتنا يتناتنا يلوم قبرو اللو حجي ابزخ نسرح اللو نحنا غا مزي آتوم اقليل كامر اي مالت نسرحو ذلو اقليل كامر اي مالت استايب نفس قتلتي ردي كان اللقاء فتصم فتصم نعقم يبلنان تزبلو ذلو وتزقبرو ذلو يعملو ليم تفلت نزخون إرتراوي اللي زحاسب تقرنيات أب تقرنيات راح يمترت أب زمت إرتراوي دي خان دحر إلومون حدا زخون قبيلة شكري بلوم إرتراوي نعم أب تقرنيات دحر ميت يكن ترتر ميت ولا خابسودان كابسودان ريخ اللقاء الفي حنجمينجين دحر ميت يو إرتراوي لوم نخبلو بتعم قليل نعم بتعم يقليل من تأين تتقرن ياقين أب حطو ملك تزأتوات يلقى أتقن دي بك أقم سمين كمرزن كوينو نزي إرتراو زي قنت كتخلو زي يخقالة حبرة تسابتلو أزي حبرة تسابتلو يردي كان اللاونا إزي حبرة تسابزي نعاقم أزيو دسكو أم يختفلت عالك أزيو كزاع كندزي كامبين
ካብ ከምዚኹም መጺኹም ከምዚኹም ኢሎም ክገብሩ ከለዉ ንምንታይ ብዛዕባ ካልኦትኩም ዘይገብሩ? ንምንታይ ብዛዕባ ንኣብነት ብዛዕባ እዞም ቤጃኹም ዘይገብሩ? ዲካሎ እምበኣር ትግኣት ኣሎ ማለት እዩ ሕጂ ገለገለ ሰባት ኣለዉ ነዚ ምንቅስቓስ ምስ ሃይማኖት ዘተሓሕዝቦ ሓደ ነገር ክፈልጡ ዘለዎም ኣነ እንድሕር ድኣ ሰላም ዘይብሉ ሃገር ምትእማን ዘይብሉ ሃገር ተሃልዩ ሃይማኖተይ ከም ድላየ ክነብረሉ ይክእል እዚ ክፈልጥዎ ኣለዎም ረዲካ ንልቃ ሰብ እቲ ሕመረት ናይትናትና እንታይ ኢና ንደልና ነፃ ኮይንና ክንነብረላ ንደሊ ሃገር ከም ድላይና ንኣትወላ ንወፀአላ ንሰርሓላ ሃገር ብቋንቋና ንዛረበላ ንሕና ምስ ኢልናላ ንኸይድ ሃገር ኢና ንደሊ ደለና እምበር ካልእ ኣይኮንና ንብል ደለና ኦፍኮርስ ሰብ ኦፒንዮን ክህልዎ ክእል እዩ ብዛዕባ ዝኾነ እምነት ናቱ ርእቶ ክህልዎ ክእል እዩ ጌጋ ክንቀ ዘይንቀፍ እምነት እውን የለን ዘይፅረፍ እምነት እውን የለን ግን በዚ ክርእዎ የብሎዎም መብዛሕትኦም ዞም ትግርኛ ማለት እዩ መብዛሕትኦም ማለት እዩ ድሓር እዚ ሓደ ሎማዓንቲ ከምኡ እዚ ቋንቋ ዓረብ ክለመለ ንዕኦም ይምሃሩ ንዕኦም በቲ ገንዘቦም ገይሮም ቋንቋ ዓረብ ክምሃሩ ተደልዮም በቲ ገንዘብ ኣዋፂኦም ይምሃሩ ንቋንቋ ዓረብ ዝወፅእ ሳንቲም የለን ሳንቲም ቋንቋ መሳርሒ እዩ ንክንሰርሕ ኢልና ኢል ክንምሃር ኢልና ብሕጂ ክንሰርሓሉ ንክእል ቋንቋ ኣለና ተረዲካ ንለካ ብሕጂ ንክንሰርሕ ካልእ ስራሕ ክንሰርሕ ኢልና ንምሃሮ ቋንቋን ባህልን የብልና 20 ገለን ዓመት ኣብዚ ሓሸወ እዚ ተረዲካ ኣሎ ኣብዚ በቃ ቀውፂ ዝኮነ በቃ እንታይ ካ ክብሎ በቃ ከምዚ ቀይሲ ዓይነት ናብራ ናይዚ ትግርኛ ይኣክል ኦፍኮርስ ኣብዚ በፂሕና ኣለና ካብዚ ከዓ ዝተረፈ እንታይ እዩ ተልካ ኣብ ግብሪ ክመፅእ ኣለና በቃ እቲ ህዝቢ በብወገን በብውልቁ ሲ ክሰርሕ ክዓይ ኣለዎ ገንዘቡ ክእክብ ኣለዎ ኣብ ናይዚ በዓል መኒካ ትብሎ እዚ ኣፍቃሪ ኮካ ሚኒሽሙ እዚ ይከኣሎ ንርኡ ሲ ወዲ ርበዓ እዩ ተርዲካ ዜጋ ኮይኑ እቲ ትግርኛ ከምኡ ትግርኛ ኮይኑ ይዕቂብዎ ዘሎ ኣብኡ መፂስ ንዓና ነቲ ዓድና ክማቀሎ ኣነ ብጣዕሚ እዩ ተገሪዩ ብጣዕሚ ክሰምዖ ከለኩ ይግረም ሓደ ማለት ከምዚ ዓይነት ዘረባ ብፍላይ ዘሎ ማዓንቲ ትዛረቦ ዝነበረ እንታይ እዩ ሰቲድ እዩ ዝመፅእ ዘሎ ወላ እንታይ እዩ ዝኸውን ዘሎ ትብል ግን እንታይ ይርዳኣና ኣነ መሲልካ ተስፋ ቆሪፁ እዩ በቃ ኣብ ብዙሕ ነገራት ተሃዊኹ ኣቱ ስለዝነበረ ተስፋ ቆሪፁ እዩ ከምዚ ብዙሓት ኣለዉ ከምኡ ከምዚ ከባባዊ መንነት ዘይብሎ በቲ ናቶም ከባቢ ዘይተኣማመኑ እንታይ ክኾን ደሉ ሕሉፋን ትግርኛ ክኾን እዩ እዚ ሕሉፋን ኤርትራውያን ክኾን እዩ ደሉ ልክዕ ኣንፂኸዮ እዚ ሰብ እዚ ማለት ቃሽሚ ይኮነን ኣነ ሓደ ነዚ ሰብ እዚ ዘመዱ ነይራቶ ኣብ ካርቱም ጓል ሓውቡኡ ማለት እዩ ንግረካ ምስ ህግደፍ እንዳዓንደረ ከሎ ሊብያ ክትከይድ መስኪነይቲ ተጎዲ ኣብኡ ዓሪፋ ማለት እዩ እዚ ሰብ እዚ ሽዑኡ ጓይላ ገለ ነይሩ ኣብዚ ቦሎኛ ድ ገለ ነይሩ እዚ ህግደፍ ዝገብሮ ሪኢካ ኣብኡ ክስዕስዕ ከይዱ ኣብ ካርቱም ንሕና ንቐብራ ነርና እዚ ውርደተኛ ሰብ ሕጂ ከም ሓላይ ናይ ትግርኛ ኮይኑ ክመፅእ ከሎ ቁሩብ ከማን ትስተር ኣለካ ኖ ኣብ ገለ ፀኒሕካ ጌጋ ተፀኒሕካ ቁሩብ ክትስተር ኣለካ ሓደ 2-3 ወርሒ ወይ ድማ ቅሬታ ክትሓትት ኣለካ ወፂኻ ከምዚ ሓሳብ ነይሩ ንኢልካ እዚ ግን ብጣዕሚ እዩ ዘሕዝን ዝኾነ ግዜ ከይወስደልካ ንካልኦት ዕድል ክብ ፅቡቅ መደብ እዩ ዘሎ ከታተሉልና ኣነለየ ፍፅሖ ክቡራን ተኸታተልትና ሓፈሻዊ ብፍላይ ቅድሚ ናፍታ ሓሳበይ ምእታው ኣብ ሽወደን ናይ ማሕበር ሕወት ኣጋድያን ፈላሚ ጉባኤ ይግበር ኣሎ ጨንፈር ሽወደን ማለት እዩ ብምልኡኹም ኣብ ሽወደን ትነብሩ ናብዚ ናይ ፈላሚ ጉባኤ ናይ ጨንፈር ሽወደን ክትሳፈ ተወሳፉ ምስ ደልዩ ፈላሚ ጉባኤና ማሕበር ሕወት ኣጋድያን ጨንፈር ሽወደን ንዕለት 8/9/2018 ማለት እዩ ኣብ ስቶኮሎም ክካየድ እዩ ኣብዚ ፈላሚ ታሪካዊ ጉባኤና ኩልኹም ሃገራውያን ኣጋዛውያን ኩልኹም ሃገራውያን ኣጋዛውያን ሶሪ ሓንሳብ ዝተገብር ኩልኹም ኣጋዛውያን እጃምኩም ክተበርክቱ ናብዚ ብክብሪ ንዕድም ስለዚ እቲ ኣድረስ ኣብዚ ብምሉእ እቲ ኣድረስ ኣብዚ ናይ ፔጅ ናይ ማሕበር ሕወት ኣጋድያን ሸርክ ንብለልኩም ኢና ኣብኡ ኮይንኩም ሓበሬታኹም ኣብቲ ቦታ ርኢኹም ብምልኹም ኣብዚ ሽወደንን ከባቢኡን ዘለኹም ሳ ክትገብሩ ትኽእል ኢኹም ስለዚ ኩልኹም በብሪጋ ክድውለልኩም እየ ሶሪ ይዓፀብኩም ፀኒ 1-2 ናባኹም ክድውል እየ
هلا مرحبا ودك بس هذا بحاوي سلام دي سلام سلام زغابير مسجن كمين فيها سلام سلام لك مسجن كما كلاتكم سلام سلام بدل كلاتكم يسمع خاله ابذن كلته ابذن جنبان ابذي بذوم حلوف ناي سبعات ولودات ابنا اب تگرينيا شوت وذلو هاغراو مننتنا ابن رويتو ذلكا كبك حسب حموشدا رويتو حاب وانا كا دحان زعو سي دحان صاحب لو من قرب تاع البحر دلون سوا دحان كبلص انا كن حنت بوينت خزارب بناتي مالتي ولكي ابزناي سمين زلنا تغارو مالتي فلا يابزي تقامتن ደገፍተን ማለት ነው። በሐፈሻቶም ተቋምቲ ኢለም ደለውን እቸም ደገፍቲ ኢለም ደለውን ብፈላይ አብ ትግርኛ ማለት አጅንታ ይኮን ደሎ እቲ መቋምን በመደጋፍን ከባባዊ ከምዚ አውራጃ ነው ብሎ ገለ ብኾም ይኮን ደሎ حج كابزي نحنا حج نصرح على ذول الناس ابزي بكباوي تتحيز ذول الجهه بنا هيكدف بوليتيكا تسريح ذول تاير بال كابزي كابزي جهه تتحيز ذول كنوصو كنكل علينا زوم محبر حوات اغازيان يا ازي مقاوم مدغاف كباوي بردي دايكونس بكباوي بفلاي ፈይነስ ለደሎ አብዚ አቲብ ነን ሰርሕ እንከላለና እዚ ያክብል ደለ ያቀነለ ኦኬ አብቻው አስፍሖም ድገጽዎ ሰባት ወይ ትሕብረሰብ ከምን ወድኩሉ ሰባት አበይ ሰባት ወላ ካብቶም በዓል ተስፋጽን ገለኩ ገሊጾም ወንዴ መጀመራ ግን ሕጅ ካላይ ግዜ ከአኒ ነዚ ሕብረተሰብ ካብዚ ጆሆቶ ተሒዙሉ ዘሎ ናይ ህግደፍ ሓሳብ نوصحن كل علينا يا الله ده خلاص بتصدر اوكي ترديك الله تعالى تخصص يا غير حق الساينا اوكي تبي يركب على هنا ابراهيم انا اوكي اوكي كبرى تخطلنا ودي خلاص هنا انت عايز بالزلو ذي حبره السب كابزيناي تيغرينيا با مننت وطيو اب انداونت قبلناونت اندا تملسه كم ذي بوراجاو مننت الله خبل بخباباو مننت الله خبليلو كم غوز فتن زلو كاتزنو بورو ሐደ ጦርነት ዝኾነ ሀገራው መንነት ነያይ 35 ሚሊዮን መንነት ገድፉ አብ ዕቁበ ወድ ዕቁብካ ተጥረፍ ዘለ ካብዚ ወጺ ነቀሑ ንባህሉን መንነቱን ንቀጻልነቱ ንሀገራውነቱ ከቃለሳለ ወይ ዝብለና ዘሎ ወድ ከበሳውና ስለዚ ስለሩይታ ወድ ከበሳ ይቀንደልና ስለዚ እዚ ኩሉ ግዜ ንብሎን ንጉስጉሶልና ከም ህብረተሰብ ንሕና ናይ 35 ሚሊዮን ዓመት ስልጣኔ ታሪክ ቀጻልነት አለና الذين ذي كل جديد سانغبرنا مرحبا سيرا كمين سيرا الو اوري باي سلام دي سلام سلام اعترا بالكاب ذن ذلو اريتو انا جينيفان ناي في ناي سبعاتات ولدو قبل اعلان ذو غبرو ذلو تاريخه في الثامن ابن نحموش هذا الغون عدل كبكا اوكي من هيك سلام على جمره انت بقولكم اسئله كاني عطين نايتهم من ساعات ناي ساعات بعدل ابوتاتنا بعدلنا انت تصاويتهم ستيل كمان دك دكنا كم هلو فيراك كونكشن هم غلا غير هذا النسوم نسوم ارتا اناتهم عالمهم ارتا اناتهم عالمهم تنور زلو ستيل سقام حجسي نت بوليتيكا نسوم نقول سوخ مرحو زدولي بعال حريته لا بايرو بعال زي عند ابراهيم راي من رايهم نتعذبهم مغريات انتي نسون قال اسياس فليز بحال يبلومن ولحنت اسياس قال سلطان سوقيبو سلطان سلازي هابهم رايهم بر نتي تغرنيا باريا غيرهم اتا اسياس بروجكت كقطلو زدول شباتهم حجين زوم ازي مالت كعني بعدل ابوتاتنا مسوات ابوتاتنا اب اماي اتو كم دم كان بي خمسة سوسو غرامات فموس تتعويتهم بأنا أريد أسدتن مكران من نبر جيرومنا حجيخا دكنا دكنا قوموا خينا خن نبر يوم زلو دي زلو مخريات عمنا يديهم فلاتيكا زخونا سب بفلا إزي حدش ولو رمين سي كأتي يولون كثو علل اللو حبرا بيها راونا تسنتايو حدش من النت مفتار زم تسألنا سعبين سي رئينا يون دينا نتزرعنا يوخاني بجبتاو ملك كريو اللو
زخون سوون كريو خون سو حلف نت هلو يبل حنت زي يبل أبتا نجنيبا عن تايم بولكم سيلكا جنيبا حالة مجمرة تزحلفو مرختي نزوم حجي ببحري بسهرة غيرهم نبزي أوروبا زمط زلو حدش نوشتا سلاسة عدم زلو من سيات مالتي حجي نساتهم ناب أوروبا خمس خلو جنزب دليم يمسيهم أوروبا مسمط زلو كم تتصبي وريكم بقمت أليات أني حتم حموش عامت ربعة عامت هتمرت تقبر موت تمرتون مويا يكون قام قايو يحرو مويا وسيل كان في سرحت عاتو قال ملح جنات عدس لذي تقبلوه نزي أخا منا سو عيد الله لو مسيلك زيوم إساس مجمر أمس بروتهم سعيرو خاب ميرا إرترا زوتهم ترف مرف نجيبها أبزي طرطع سلزوت وسرح سلزي بلهم ويا جزوهم سلزو علو هذا طرطع زوتهم كداي فتوحاتهم فحفا حزبوليهم سدرا بيتهم مس دوقهم ركب زي بلهم مس بيتا صبهم ركب زي بلهم سباتهم حجي زيوم نزي أب مستوعال عال زيوم قالاي إسياس أفسطان سوقوهم سبات سالساي جبرتي نزي أ قداي زي أستوعي لهم حد حد تقرني علىو بقى ولا حنتي عويل كاتزاري كاسب تسمع زل هذا مسلم فتح فتح سلز بالكا فتح قشان بانن كوين سمعهم سبات علىو زي أتون كوينهم حجي زي أنك أبو ملهم مس دوقهم ركب زي بلهم مس نستهم تفاتحو ولا حنتي هو ناس درابيت زي بلهم سباتهم فتح القوام من تدليو سب ديمقراسي قوام زدري في أوروبا أو أمريكا رغبوا له شجر يقولوا ناي قوام ناي ديمقراسي تقولين تحطه زي عندنا تايم ما دوبه مسيلك أنا زي أتون حدش تمان سياط نزابو كوزي أمز ميزوم ريوم توتي حمم كخادم ما عندنا جرا جرا نساتهم عم ستة أنا خنوا بريو تي مدب نيساس ثلاثة عامات أربعة عامات جنيف أخيرهم زمت ولا حال تسرى يلا تزغير كأ تتجرين يعنيرو أتمنى إسي تحدش ورده زمان سيهم كحيزهم وزخدو نيرهم حجي قناب ديها أنا انتهي بيد تحدش ورده بفلاي حجي بسهران بحرين زمان تسب حجي ديهم فليت أمو فتح خمس قودلي أب إرترا إسياس كو سبع عامات ديسو سع عامات كو غيرو نفس سلطان حجي ديهم فليت أمو بسهارا خلاليتنا أفسينا كشيت خلو بسهارا بمحن كلمة خلنا انت خوينا ما في السودان أبقى خوينا ما تقم زي ربونا دوا بيلوم نعود أتمليسكم نعود تقالس وزي بلونا حجيقن بوالا حانت بقى قاب ستوكولوم نجينيبا قاب نيويورك نجينيبا إلكا سلطان كتركب ردي خان نسب نيساس قاب سلطان قاليون دحردالي أسمرا خايدو زي عليو بعلون قايدوم زي عليو وخي نحنا نعمتين المتلم حتى تقرني على زخونة سب تقرني على خويني رأي عمو ننفسه انت عايز حتى تزوله نيسياس انت عايز حتى تزوله تتقرني على هلا جبرتي توم قال انت حتى تقوله اوكي ساتهم فتح ديمقراسي حتى تقوله صبو نحنا تقرني على خوين كاري إخاقا نسخة انت عايز حتى تقوله لخان نيسياس تعبا مريت كاري خاتي حتى تزول لخان مريت كامين النت كا تاريخ كا بيخات حتى تزول لخاس قوامن ديمقراسي قوامن ديمقراسي تخوينو ابزي اوروبا معاتها لو رخيب كاير لخا اذا شقرا يكون تاقد شكا قوامن ديمقراسي نخا تفرخا خما تسدد يملكا ترف دم تردي هان حجسي yeah. تي منسي بفلاي بفلاي زوم حجي ببحرن بسهران بمطاقم حداش تغولدو انا زي اي خلابوكم زدلي انا زي اي خبلوكم رايوم زي اتم سي واد حانتي أب أمريكا فانك أصبح نابرة سلزلكا نيمو دات عالم مسلم أب أمريكا نيسب أو مسلاتي نايلم أب أوروبا دلو ديمقراسي أغيرت رقم سوى زدلي ديمقراسي بزي كتشاب بزي باني انتاي قبر الخي انتاي قبر اللي انتاي قبر اللي أنا ديمقراسي زبلا عزيب القتشا انتاي يخونن نعي ديمقراسي سياس ميت عمد زي نبراف سلطان الحرق اتشا خمد الله يزيزق بن خوين يعني الفراكة أجلس أزياء قرب زياتهم أنا زمن سيات لك زياء كتنقى قولا يمعد يغني لك يعني الفراكة تنكي في الاتري توقع كبرا تقضى تلتنا كلهم بذناتي هاي تبلون ذا لهم كدولة لكم اليوم بذي بيت تصحف لي ذا لهم ببيت كدولة لكم تلا ذكر بذا محارب بايتو المسنجر ولا فلو تيلكم نفلو قبلكم تلاذي بو ريتهم ويكاخدول تاليهم قبلكم يا خيلي
كابزانا تي واتساب بت بيج جن اي ريوكم زلوخو تي بيج كدولو لو اي تخنها فلذي ببيج لذي دول فيسبوك نورمال تراي دول زغل فلذي كوموت غبر لكم نتيوم امسمر زلوخم جن كدولو لكم يا مالتي فلذي باتي هاي تبلن زلوخم كوم غبرو حفشاو نحنا انت انا نبذلنا كلن ابذي سرعات نيسياس ان دانك ابيلاتن حتو لوون كغنصال زدلي حتو مغنصالو قميتلو حتو بهراو زدلي حتو بهرو جبرتي حتتالو حتو قنقو زلو حتو قنقو لوو حتو شريعه زلو حتو شريعه لوو ابدا هاجر زيا حزب تگرنيا حتو انتاي ايو كم تگرنيا نسخافي please leave a message انتاي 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 حتو خا حتو خا في انتاي خا انتاي دلي خا حتقال زلخا ننافي انتاي دلي ناينا نقال زلنا زيا بخونه يكون ود تگرنيا كنصرا زلو حقيا بكذافي كنصرا زلو انتيا كنصرا زلو حقيا نسم هذا غير زيا نسخاي دارادورو تحلم سلام سول كمين فيها زي هر مسك ود باي كمين داندا سامعني ديسيبل هو يسمعك الله هيسمعن هيجي يسمعن لو قتل يا بتعم دسيبل نعم لما انت بدن بتغاتي لك كمجمره جميره انات توسنا خزاره دلي ابزي خفت زرك موزحته قب دسبل قال تزاري قب بتعم دسيبل نعم لما انت شي يعني ابزي حنتي تايلا منن تاي از تگرنيا زارب حزبي تگراي ولو تگنيا ولو تگار ولو تگري ولو گلي ولو ما تگريام زرو نمنتاي زي بيرتراويانا بيتبقاونت كحاسب تغيرو زبل حسابي نستافل لغزيات مصل دم وقت ملس تغبا حتى كل صبر حتى معناتي زي توستن الاشتيك زارو خاب نايب علي تاريخ انا كابدو تغراي انا يا ابي دحره كوينات كابي حصار يا تاريخ زارو دحره كوينات را فريتي حمشاي كندهالهو تاريخ نمار تاريخ نمار تلنا زمناوي تمرتي مليك يمصيو از دوب زي نستي صريحو قلنا تبعنا نمهار قال نمهار كومزي نتمهارنا دحر بزغ تحسو تلنا حاج تناي كستاي تحسو تمرت خمر وقاتلو ايه دحر زردا كتحسس فتا مصعبخه توسن نغرا مسفلتك تلن تخطفيت كاز عابخه يو اتعابيان حزرم تمرت زي بزعانه اغازيان كمصفل دمو تتحسس فتا تاي غبرن زيزي زنبر يفرسان حزت سب عبدوتا يزل مثلا تگرنيا تزاراواي معناتي موزحتو عبدوتا مثلا ناي متطرطار نغرات وي كنب بيحاسب قال بتاو حسابكم زله يردك معناتي يا سلازي انا كن ابت حساب مستقم زله زونه هين زناي غازيان بزاي غزي زكاتاتلي زفوتو مدبي ادنا ابزي كن سخاتكم ان حدا غزي بز توستنا ناي اغازيان ابال زخوني برنا احط رايحون كلكا تحسبال دلي ابزي سلازلنا نحنا كابزي بصرفت هونه خوص زغبو تسب بتمرتي خوص زغبو تغاغي خصعرفت لهون بتمرتي مالس زغبنا نحنا معناتي توكل مفتحت غزي الله معات نفعات زرع درس يكون نبعلها نتخلوين كلهم الله بزحت زرو نغراتي دس بك ازيا انا ببع علي زفطم بزحت تملس له كم تصرفم لا تزارنا معناتي حساب بك بحساب تردي خاتملس كل تغرني عشان نمرنات نباهلو نتاريخو نخبرتاتو دو زيول مانم تغرني يالله كن ازيات كن سوري تصن حل عبي نغر معناتي انا ازي نغرات نخفتا يدل توسن ازيا خم حسابي قرب يدل توسن نغر معناتي طلعي كاوز منچويو هذا ماحبر قدستان بحال بوانا خاوي معناتي ماحبر قدستان باطلو مسفح في ما يكون قاي اسمح في امحارنيا ناي تاريخ يبلاشو زي كون تاريخ يمص كن بهايمانتي لاتي نوزم كونزي زاتو نغرات خنو صمتو خوينا ناي بعنا حسبنا من شلنا تهزوا اوذ نبر حزب حيمانتي كختل يزبل سب تقرن حيمانتي كختل زغبو انت خوينو منغرنا تحزلنا نحنا توسن توسن عامنا مالتي
አመና ወላ ይፍቀደ ግን ወሰና አመና ግን ሐሳብ ግን ይበለና ናምነት ህዝ ሆነ ማህበር ናይ ባዕል ተዘልወና ናይ ባዕርስና መምህራን ተዘልወና ናይ ባዕርስና ናይ ታሪክ ምሁራት ኮይኖም ተዘምሁሩና ናኩም ዚ ነገር ንኸረንቲ ህዝቢ እዚ ንሱ ቀሊል ኣይኮነ ፅዕንቲ ዘለዎ ተወሰነ መልክዑ ዋላት ናይ መንነት ዓብይ ክብሪ ዋልታ ኣለዎና ግን ሃይማኖት እናምሰለ ግን ስርሒስ ኣለዎ ብተወሰነ ፐርሰንት ማለት እዩ ንምንታይ ግን ፀወተልካ ብቋንቋ ካምፅ ንምንታይ ብክብረታት ካ ፀወተልካ ንምንታይ ታውትን ክስታይ ናይ ገብሪ ፀወተልካ ናይ ቤተክርስትያን ኣትዮ መንጎ ኣትዩ ዘበላሽበልካ ንምንታይ ክትወየብልካ ክዕፅ ኣለዎ ማለት እዩ እዚኣት ንክህሉ ግና ሓበሬታታት ተወሰነ ነገር ከብል ደሊየ እዩ ሓንቲ ናይ መጨረሻ ክዛረብ ዝብል መደብ ተዝህሉ ይብል ግዜ ተሃልዩ መደብ ናይ ዓበይቲ ወለድና ሓደ ሓደ ቁም ነገራት ዝህቡ መምህራን ተዝህልውና ተወሰነ ማለት ከም ኢንፎርሜሽን ማለት እዩ ናይ መናእሰይ መደብ ተዝህልወና ናይ ሰገናት ናይ ደቂ ኣንስትዮ መደብ ተዝህልወና ብጣዕሚ ደስ ይብለና ኣነ ማለት እዩ እና ኩሉ ክሳትፈሉ ዝግባእ እዩ ዝበቃ ክስታይ ደስ ዝብለካ ምንቅስቃሳት ኩሉ ክሳተብ ተኮይኑ ድማ ከምዚ ዓይነት ክህልወና ኣለዎ ትክክል እዚ መደብ እዚ ቀስ እንዳበልና ኣብዚ ዝሓለፈ ክልተ ግዜ ቀዳም ክልተ መዓልቲ ተሪእካ ታሪክ ጀሚርና ኣለና ዝተፈላለየ ታሪክ ፅዮናውትነትና ሕጊ እንዳባና ከምኡ እንዳበልና ንቅፅል ኣለና ዝተፈላለዩ ንሕና ሊቃውንቲ እውን ታሪኮም እንዳምፃና እቲ ታሪክ ከነባራብሩ ኢና ንሱ ብመደብ ንሰርሐሉ ኣለና ከምኡ ከምዝበልከ ኣብዚ ዓዲ እቲ ናይ ዓበይቲ ታሪክ ዝፈልጡ ቁሩብ ዋሕድታት ክህሉ እዩ ሕጂ ከዓ ናይ ቴሌቭዥን ወይ ናይ ሬድዮ ተጠቀምቲ ይኮና ዘለና ከምዚ ናይ ኢንተርነት ስለዝኾነ እቲ ናይ ታሪክ ዓበይቲ ካብ ርሑቕ ቦታ ብኢንተርነት እቲ ድኻም ናይቲ ቀርና ኣፍሪቃ ናይቲ ብፍላይ ናይዚ ትግራይን ናህናን ከዓ ኣብ ኤርትራ ከዓ ጠቕላላ ስለ ዘሎ እዚኣትዩ ምስ ምዕባይ ናብ ቴሌ ኣብዝሓፀር እዋን ናብ ሬድዮን ቴሌቭዥን ናብ ንሰገረሉ ግን ኩሉ ነገር ከምዚ ንብሎ ኣስፊሒና ከምኡ እንዳገበርና ናይ ታሪክ ምሁራት እንዳምፀና ከነስፍሑ ምኳንና ቃል ኣትወልካ ሰልሓ ወይ ታንኪ ወደባይ ኣብ መጨረሽታ ክብላ ዝደሊ በቃ ኩሉ ንማንነቱ ይቃለስ ቋንቋ ይቃለስ ንማንም ኣይኮነ እዚ ባዕሉ ኣብ ባዕሉ ንባዕሉ ንማንም ኣይኮነ ዝቃለስ እዩ ንማንም ኣይኮነ ንባዕሉ ከምዘለካ ማለት እዩ እዚኣ ከተሓስብ ዘሎ ብጣዕሚ ደስ ይብል ይቀኒልና ይቀኒለ ሰን ስለስረኢካውን ኣነ እውን ይቀኒለ ሮምሸት ክቡራት ተከታተልትና ሓፈሻዊ እዚ ናይ ጀነቫን እዚ ኣብ ባህልና መንነትና ብፍላይ እዚ ኣራዳድኣ ናይዚኦም ናይ ሰብዓታት እንዳተዛረብናሉ ክንከይድ ኣለና ኣብኡ እንታይ ኩልኹም እንታይ ትገብሩ ዘለኹም ብሪጋ ይድብለልኩም ኣለኹ ኣብ መንጎ እንተደውልኩም ልበታ ሪጋ ስለ ዝኸይድ ዘለኹ ኣይ ክቕበለኩም እኒአ ስለዚ ኩሉ ግዜ እታ ሪጋ እንተተፀቢና ኩልና በብሓደ ክትበፅሐና እያ ዝብል ሳ ኣለኒ ሕጂ ሓፈሻዊ እንታይ እዩ ብፍላይ እዛ ናይ ጀነቫ እትዮም ኣብዚ ናይ ጀነቫ ቁርብ ሳይ ዘለኩም ክትዛረቡላ ይደሊ ጀነቫ ኩሉ ግዜ ሰላም ሰላም ሳሙኤል የማነ ይበሃል ከመይ ምሲኻ ኦኬ ኣብዚ ክልተ ዘለዋና ርእሲ ኣቲኻ ዘለካ ርእቶ ክትብቲ ኽእል ኢኻ ሃራይ እንታይ ክብል ለ ኣብታ ቀዳመይቲ ኣብቲ ናይ ስሳታት ትብላ ርእሲ እሶም ክልወጡ ኣይክእሉን እዮም ሓንቲ ግዜ እንድሕር ሓደ ዝዓበየ ሰብሲ ኣቦካሲ ክትልውጦ ይትቕና ካብቲ ዝኣምነሉ እዚኦም ግን ካብቲ ናይ ኣቦታቶም ወፂኦም ኣብ ካልኣት እዮም ኣለዉ ካብቲ ዘለዎ ንክወፁ ከዓ ሮማይ ወዲኦም እዮም ዕድመስ ኣኺሉ ማለት እዩ ኣይወፁን እዮም እ ስለዚ ጀነባ ኸይሉ ሓደ ኸይሉ ሓደ ኸይሉ ስልጣን ክቕይሩ እውን ኣይኮኑን ዝኸዱ ዘለዉ ስልጣን ክሕዙ ይኮኑን እንታይ ደኣ ነቲ ዘለ ዕድመ ኔውነጆ እንዳበሉ ንምሕላል ወይ ከዓ ኣታው እንተለዎ እቲ ጀነባ ድዩ ካልእ ድዩ ዝረሕሉ ነገር ኣለዎም እንተዘይኮይኑ ዝቂርዎ ስልጣን የለን ኣይ ቀይርን ስልጣን እቲ ተሳታፊ ከዓ ዝኸይድ ከዓ ምርጫ ተኽእኑ እንታይ ይግበር ክኸይድ ይኽእል እዩ ስለዚ ብዙሕ ኣይተሓዘኑ እዩ ማለት እየ ኣለካ ዶ እያ ወይ ሰማዕካ ኣለኹ ዝያዳ እንታይ እዩ እቲ ንሱ እቲ ትመንእሰይ ካልእ ኣማራፂ ኹም ዘለዎ እቲ ዘምፀ ለውጢ ብካልእ ኣማራፂ ምዃኑ ዝያዳ ክነብርህሉን ክንጉስሰሉን ኣለና ብዝብል ኣራዳ የ ወ ተርድአካ ንሱ ትረዲእ ንሎን ድዩ እቲ ዘኽኢሉ ዘሎ ግን ከምዚ ዝብለካ እቲ ባይታ ምስ ተኣነ እንተዘይኮይኑ ባይታ ምስ ረኸበ ዝፍለ ኣይኮነን ከምዚ ንኣብነት ኣዕዋፍ ኣለዋ መሬት ካብአን ሓንቲ ወይ ክልተ ወይ ሰለስተ ተነፂለን ዝኸዳ ክብልዋ ክእላ ስለዚ ህዝቢ ከዓኒ
هم عينت غيركم وصدوه بزح ذا سكف هايكونن سهم بتعمل مجمريا كمسكنكم بان يرتغي للذرواتي طيب عاد كي تصرف لهم تقالس لهم وفعاتهم سلازي تيناي في منسكات تيناي بجنبار ونال حدا زفل يقول لهم هنيات قالي يونت الزرباء أكورس قالت بزرباء الجمهر كلم الزرباء يكونن سلازي قالي يخاني نت الزرباء بزح خايس سعالة قبر مسرخة بقن قلت إيفو بسنبرك سوزلو أبت قبر لعيب صحان نمبر تهزبي تساتقي وكبرو يدلي يعدلنا ساميل نحن هون ازي هزبنا كحنا هزبنا وديبنا نبيتها سجيرنا السرعات محمي هنا تانا هنا نجليا تاجزاوي تاجر هكذا تاجر المفتاري الذي تسفانا قد صاليو يعني لنا ثلاثة ريتها كلا إيش ريت الآن بديا أري كتر أبتي تشعات بهرات من النت من هنا بدمنا بواغانا تبدارستي من الباش مسارح تقوم الدخولي بعفو خزارة والدخولي تي منقسو ويتهقدف انت زي كونو زهانو تقوط شعات بهراتون يدن الذكر دعنا خلال دوه يبيلي لك تي كندي تي زربا عبدخونا ميديا تقوم لي انقن نعون اخو قبر زي كونس علام وام فس ام اير داكان هجي قنتو علام وام داخر داكان تخيل المسيح اللاين اي سياس مالتي لازي تي نزي عون لك ما بيكم تبراك ما صباتي عار سياس تي علام ناي شعات بهرات زي كونس من الباش ناي سمانيا بهرات كايكون زلوه مالتي يا قبض حلف ولا ناي كرنا افريكاي حفشاوي ذي ناي مقذأتي هاجروا من نتات كرنا أفريقيا هم يجرك تفترني مهنياتو إثيوبيا تبهر هاجر تذي تفترى إرترا تبهر هاجر تفترني السودان تبهر هاجر تذي تفترى إرترا تبهر هاجر تفترني ثلاثي تها إرترا تفترى نخلن كتحجزن كتمولن نالك بكا نثن كم هاجرات تفترى مالتي لذي إسياس نتي حبرة السب ضخف للرو مثل سوسانة كم خبرات عيريوني نسوب نعوه ذريو بنصار نايتن كالوت هاجراتات كمي تمسري تاني الذي بريها تكون توصى هريتا تهلاتك عد الكبكا نخالوتك عد الكب باكا نسيو تي انا عند زبلوسي باكا تنسبسي تزي تصارف نقرفومو حالا انتهى لمسلكا بمولو امتهم نزي زيد قفوه توام تهدف زمسرق علو زيام كندي فتو تهدف يم تاني مبالي تهدف تسوقو بالسفر عليه مانياتنا ابنا تقارلت انت ميروم انت دا هادي موم نفلتو نيرنا هزباو قمبار كمزي كخون مخانو زبرو علو تردي هاند بالي يا نفلتو نيرنا كمزي كخون مخانو يبلو موني حجي كوري امسلو زوصو بو بيلوم كل جزي أنصار ناي حزب أغنبار رمسلو أتي أبدوخان سنة وصفت زخوتي مالتي قن كاني تماثاتي بتدوار قن ناتهم أربعة ويكا دقفت زمسلو لو دقفت يومي لذي نزوم كمزيام عاية سوات مقربو ميبلنا كروحقو مالنا كوريام زخوتي سي بزوحي بلاشو مالتي عن طريق أصاني رحاتي ناي جبها زنورو ناي قلز نورو ناي قلز نورو ناي جبها أوف كورس تقال التحوات ناكو أن جبها كالا يكون كالا سوات يكون جبها احنا بالكل ناس ما بجبها زنورو حواتنا نزل نسخون تقال سوز اللي هم قال سوزهم أبت مرحمت أبتهم اللي تطلعي كنا هم زرعوا لنا بر جباح نقولناهم في البناء نزربه أوكي يعني اللي سامي ثلاثة ريتوغا كبرتي عبالي سلام كبرتي خاصلتنا سامة حونا انت عايز بلذلو نحنا كم حبرة السب انت حبرة السب نرد دايو مهناتو ذي حبرة السب ذخفولو مسوعتي عزيو بوزيحي نتي بوزيح مسوعتو خا نتي اللي تفلينا الرأي علامانا إسياس كا بقوبو نرد دايو يبلذلو إسياس نتي نزي مسر سوصانو استقاديلي قدلي هزباو قنبار كحيدو نعو قداي قيرو من الناس ناتفي بها ناتفي يرقس انالو ايو يبلذلو ثلاثي إذن جنبا مخادون كا أمارات تصل الثانية مذقال تذي من ذعوة عبد الثح عقوني إذن لخول من إسايد بزلو أمارات تصل الثانية كاقن أبترف زي بولو جنزب كا جزيخا مغا أنصار هلاونات كا نفس الفايت وطسيني خا ثلاثي كل جزيه أنصار هلاونات نانتاين قبرنا نفس الفي عين وطسينينا كد محجي أنصار هلاونات نا سبكتي لنا عطفينا لنا ذو صنايو استايا قبرنا المالكي ثلاثي نحنا كل جزيه نهنا ربحاتك نحن ربحاتي أمنتي أتيلو نداتا خاتعنا إنا نخير
Please leave a message. كيدنا انت يا ربحنا ابي اصل ما وصل في انتينا انتينا سلم انتينا نخيزلنا نهزب تجرنيا ربحا مصاين قصال ربحا انتايو ندابلنا دعمبر نحنا نناي كالوت متقاعه ربحا كوين انتين غبنا عين خيدينا لذلك كل جزيه كل جزيه ربحاتنا حزبتات ربحاتنا حزب تجرنيا انت كنقبر كن كن كنكيل لنا ابستاي كنتونا هالو كسته هلاوا مرحبا خاصة غبيم سيغا سلام سلام ابدا ذلوا كلت حساب رئيتها هاتب حموش شدق عبد الكبكاي اوكي كتفل ثلاثي نحنا نبحادة يخون نبضخون يخون سلفي نبضخون يخون كنا ساعت كنكير كلنا سلام فيهم كمين سيخا بعض صبغ زدابي المزقان السلام بمول عمام اسمر الله يزلهم نزا ادل زهب كانون دعمي نكين بارلو ما انت ياخبل بزعبا نيجيني باخ زاربية مالتي بحيت بلا تاتفنا نيرنا ناخلنا بحبارينا نا علاما نيجيني بانت ايو حد سبات مساري هي طول اخناي قال الاسلامهم قصاصن قال ينزلوا مالتي وين تاع تحبر السب تغنيا غاب عابين مصنات مالتي ازياتو نو بعلو غريص عند كابس تو غدايا مالتي ولا رينا هنا ساتتنا لي تايز بنيرو تاع علاما داون داون ديكتاتور نبل استم صرحو ود خاخ لي اد اسياس غريو دوبكوي كنامن نعفارن يصنتالو تبايس نحنا فكرنت كنهبينا نجنيبا خيتنا دمصقوم هابو داون داون ديكتاتور بولو بنالو نحنا بهزبي تي افدغه نايتي لتي يا صاوم بدحري سبات كاني تيغرين كنامن نعفارن يتفالو مسكرنتي نمهابني نغير مالتي توماسي نحنا بزح نحنا بخل نغراتينا نري ابتي زلو صقامات امبر اكمز نغرات ساع كيرنا يتمتنا صني كن من تايت علا توم سبات صرحو وزنو رب سبات تغري وصوم يم رديها يا هز صرحو له واش تاو ربحهم دا امبر نيا ودو ايشات يا شومونت بهيرات ميحيرس نتغري ንትግርኛ ይጠፈ ዘሎ በአንጻሩ ግን አውንታየም ዝብሎ ንትግርኛ ይካባኸባሉ ንትኸል ለተብሔራቱን ይጠፈ ሀምዘለ ይታ ግን ናይ ባቅድ ይቆሙ ትትድርና ዝነበርና ያሰል ዘበን እንደሐሪና ቆም ይ አባሃገ ካለ ንግድ እስክርና ተቃላ አጓልን ሰልናን ፈልጦ ራትን ሳዋ በድላይ ነኝ ዘኸዳ አብድላይን ሰዓት ካን ገዘአን በለሳ ማለት እዝነ አንከም ቪዝ ተኸዳሉ ማለት تا تگرنیا گب گدیتا مالتی نساو نختکی نخیت کندی گرات نس بحیلی تگدال کتمرعو بوزح نگرات نکلخال بز خمان بوزح صعارتا زحتتی بوزح نای شاهی گلن دابل کات گوبر نگرات یزی اتن کالو چومونت بهرات گن ابا هاگرنا خملتو مالتی ای وردانی نساو ای ملکتنی تایم بدلاین زخدا تا یتفلی نتگرنیا زن مگوار تیر کا گرايو صاحب جینی با مسیلو تحساب نسانا مالتی ودب حبر از قربه طرحت سنسي تگرنيا يطفالو تگرنيا اندا طفه ابحرت يسع حميت استف تگرنيا اي ابتا غير ابتحت قيد زولت يسع حميت تگرنيا اي ابز حلفو ابغدل يطفو تسع حميت تگرنيا اي ابسي طفه تسع حميت تگرنيا ابيد قالو ايتي شوموت بهرا طفال از باطلو ندحرينا نت تگرنيا زيركا زيركا نت تگراواي باهلن مننوتنا تفيها نابز حج زلنا نمم سايت اعلام ازنا جينيفا ولا حانتي لوطي يبلون طرايا كبلوم زدلي انا مالتي سلامتا از غوجلات زي نا علافنت يبوم كما سنابت بوتا تخمر حوي كلني واحد از فلت يلم بجعب بزعبا نيجيريفا مقد علامه نت سما سلستر سبات يوم زياته ملقا ورب حازلهم يا مالتي ابلع لتغري يعني متفان مصناتن تغرينا زركوبو ما يلقا ورب حوم زخعبو سبات يوم
قال ولا حد يفلتني نجيني بمانتا يتقبر على خط خيدي الكا بكا فتح خرك شكوان سرعة كالي لي شكوان سرعة يكون توزل ونا يتقل يطفع علي لم يمزل حتو زلو زوم سبع زيات اتني جيني باز افلتني نحن فلتني نانيرنا كي نداون داون ديكتاتورينا بررنا حميدنا قلزبنا خستنا قزينا قتيلنا قال ولا حد يفايدة زرخبنا الليلن بزعبا جيني كبتني عامي دوت الا نترايكم زدلي مالتي كبر هلم زدلي بزعبه راس غازي نقونه سب كبر يعني احنا زخونه صر زخونه هيمانوتات يكوننا زي مجم زي كما قال في دلي مالتي احنا مننتنا نمعق عبد امبر ناي زخونه هيمانوتات صر خينا اتناتنا الهاما موك جن سبات قوم زردو وبزحاتهم نحنا باهلنا مننا كنعق مبالنا ابا هيمانه تصقيعهم بزحازت قنالو نابنت اند حرينا مسلمنا بتري دعاني قسقس لزلو نت اسلامو مقسقس دعين ب نتفليكن فلينا مسلمنا زنالو مخنيات يل نحنا تك اتاك كنجبر كلنا نتي حسبنا مسلمنا هنا نتي نتا عناوي نبلو كعراو سنحطب زعمو بمسرته نتي انا هلاونتنا صارو مالتي ابزوا نحن هنا طب انكو تريتنا زلنا تقرأين حاوي اسلاما تا ايتيوبيا نبعلاو مورمو تبتيني تسعة خاميتي ايتيوبيا اورمو ازابل اورمو دير اورمو تيميتي مسلمي ما ازكا ساتي نبتن ومالتني هونو حجي تا ابكبابي نحن تزلنا نحن هنا تا باسلامو مكتغاز زي تتسألو تحاقر لكي اوشتنا لو اسلاماوين نحن خمبادنا تخابيرنا خنا برتوعينا ننك برتانان كعقب وكخول لهم انت زي كوينو انا نزوازيم كابسل عف نري مخنيتي لان سلامت حواتك بينا نقول متى بنالو حونك تنكتاتن كويت حونك فقيرنا تواسيمنا ننبر نيرنا حق قرت يوز ولا جايز بلا بحقو انت سلا اللي يحب حقو انت حريلك تنبر سلا نبر بفقر مالتي ازق كوما انا زرق حوس انا عرب سلا زرق مالتي ني عرب باهل المنات الحزمه سلا زلو مالتي ني صلايناتي باهل المنات نانات نكون نزل زي كم صلاينا خنقوموت نز حساب زي ولا حد بدنا كخلي كخبلنا يا بلون سلام انت نعم وسقف هاي بلون من يا كم صلاته طوي بلون على زوم سوازي فانا يا سلام يا لنا اسلام استقامن ولا حد تقدرنيا كيفي زبلو نحن نريع مالنا كابتن محباتنا جميع مالتي هذي نقول سب كبار أحلودي كمين عمي حانتي بتغال ده الرئيب بابان ديراني عقازياني زامن سيئة مالتي فوتوريني عبزناي سمين عمير كازنا بره مالت كونفر بتحمد من النتان مسيلة نحن بهم سبات انتاي زفل مالا حانتي حافتني انا عناس بتقرانتا من النتان تخور مقال قوت مسلمين مقال قوت قالتات حبيع اليوم اسلمنا انداك رويكا سو كعبل فتو نزلو ايوه تياو اسلام ناخد ونا اليوم اقازيان امو بلخلو كي اتنك حريلنا غان مدس علينا مساب نزيقنا يتبو اسلمنا دو بيبو فهم او مسمر كحما غالي قرار تعالو احسر عبالله تعالي شغا اوكي هج تعالو الو دابي حجي حجي ما تعالو افتاقيرك افتاقيرك برا اوكي هج صريعي وخلو حجي ازيتي تنكتات مالتي نزيز قبلينا نزيزاتهم قنات علامهم نمقداميهم نسلم منا خمز قبرنا ينطسل زبلوزلو نحنا نزغونا سلامي انشا زنطسل نهلن بهل خانت قانينا تقبلينا نمزلنا سلازي زي تفادلي ملخ تنكي داني لا يفهم بروخشا كبرات قداتلتنا عاد خلطة الثاني لاقبركو تي ذلوكم ريتو خوبوكم يا عفشاوي نحنا انتاينا نبذلنا هزب تقرينيا حجون حجون نحنا عبنا سوساتات ناي ماركشي ما تحسن سباز نوبورو حادو هالو مرحبا سامي خمين فيها سلام الله مستمد بحسن هادي
سناي سناي عبدن قلت ذلك تقاومدي ريتوديو كتب حمود عدلك بكا بكا ثانك يو حبيبي انت اللي خبلك مسيرك ودا بحاوي حافشاوي كم ذو كتب لو صنعها لمنتاي تخيل هذا سبب سردي خان كسوكم كله تحت اوغروس تردي خاني تحت اوغرو دو امريت كم زراغات مسفلهتي تحت تسوكم አንተቱ ለጊጻው ለሆነ ቀንሚት የለኝ ለምንታ የኸይራ ለሆነ መስፈለጠይ እንዴን ታከል እጂ ኦኬ ሰብ ቀንሚ ሕጂ ኸይፈለጠይ ኸይድ ነው ናና ከም ትግርኛ ናና ሁሉ ጊዜ የጋና እንታዩ ረዲሃን ኦኬ መሲልካ ኸት ጎብረት ኸይራ ሁሉ ጊዜ ወድ ሰብ ዘጋገ ገሊኡ መሲልዎ ዝጎብረሎ ገሊኻ ማስት ጌጋ ወይካ ቲኔጌቲቭ ሳይዙ ይወሕድ ኢሉ ምዝጎበሮ እቲ ፖዚቲቭ ማለት እ እቲ ጌጋ ምስበዘህ ጌጋ ሆይን ዝርከብ ሕጂ ኩሉ ጊዜ ንሕና ግን ካብ ዝሓለፈ ጌጋናስ ክንመሃር ኣለና ንድሕር ዝሓለፈ ዓመት ንድሕር ከይድካስ ኦኬ እዚ ንግድታ ኣይኮነ ዓመት ዓመት ክትጎዶ ረዲኻን ኦኬ ዓመ መሲልካ ዝሓለፈ ዓመት ንድሕር ከይድካ ሕጂስ ካብ ዝሓለፈስ እንታይ ገይረ ክትብር ኣለካ ስለዚ ንስቶምቶም ረብሓታት ዘለዎም እቶም ዕላማ ዘለዎም ኦኬ ናብቶም ዕላማ እቶም ንዕኦም መሳርሒ ዝኸውን ዘሎ ሰብ ግን ንኸውን ዘለና ሰባት ግን ንምንታይ ኢና በዓልና ክንሓሰብ ኣይንኽእልን ኢና ሰብ ዝሓሰበልና ኣይኩምካ ትኸይድ ሰብ ሓሳብ ብህበካ ንሓሳቡ ትድግፎ ምስቲ ሓሳብካ ሰማዕ ተኮይኑ ማለት እዩ ስለዚ እንስሳ ጥራይ ሰብ ኮብኪቡ ናብ ሓደ ቦታ ዝወስደን እምበር ሓደ ሰብ ኣይኮነን ናብ ሓደ ቦታ ንኽይድ ናብዚ ንኸይድ ናብዚ ዝብለካ ማለት እዩ ሕጂ ረብሓታትና ክንፈልጥ ኣለና ንምንታይ ንኸይድ ኣለና ክንፈልጥ ኣለና ማለት እዩ እጂ መሳርሒ ምኳን መሳርሒ ምኳን ንፍታይ ኢና ክን ካብዚኣ ትኸፍእ ሰብ የለ ተረዲካ ንብረት ጥራኢኻ መሳርሒ ትገብሮ እምበር ሰብ መሳርሒ ትገብሮና ሰብ በዓል እዩ ድሰርሕ እጂ ከምዚ ክብለካ ደለ እዮ يعني ليش جيزه ذهب كان يعني انا سامي اجدافيت رويتها كبرات خطتلتنا سامي حونا انت يذبل ذلو يعني ليش سامي اوكي كل جيزه نحنا نخدو قعدو نمنتاينا نخيذلنا كنفلط علينا مخيدينا مخنيات فليتنا خا كنقالس علينا مخنياتو نحنا نابين خيدالنا انت هنكبرنا نخيذلنا زين فلط انت خوينا مخانا ترغم يقولون لذلك ቀዳመይቲ እግርኻ ዝሰደድካ ኣበይ ከም ዝረገፀት ከይፈለጠት ካልኣይ እግርኻ ስለ ዘይተሰጉም ኩሉ ጊዜ ከም ሕብረተሰብ እንታይ ኢና ንገብር ዘለና ክንፈልጥ ኣለና ስለዚ ኣብዚ ናይ ጀነባ ዘለና ረብሓ እንታይ እዩ ኩሉ ግዜ እንታይ ክንገብር ኣለና ናህና ረብሓታት ናብ ምኻና እንታይ እዩ እንታይ ክንብልና ንኸይድ ዘለና መን እዩ እቲ ብትኽክል ክንብሎ ንኸይድ ዘለና ኸ ውሽጡን ልይጡ ፈሊጥና ይድና ስለዚ ኩሉ ግዜ ካብ ሕሉፍና እንዳተማሃርና መፃኢ ኢና ክነፍልጥ ኣለና ንሕና ከዓ ተጋሩ ኣብዝሃለና ይሃሉ ተጋሩ መሬትና ኣብዛ ናህና ትግራይ እንተዘይኮይና ኣካልእ ኸይድና ንኸብረሉ ተጋሩ የለና ኣብዛ ኤርትራ ትበሃል ዘላ መሬት ኣጋኣዝያን ታሪክን ቅርስን ህዝቢ ኣጋኣዝያን ህዝቢ ትግርኛ ዘለዋ ናይ ኩሉ ወደባት መሬት ዝኾነ እንተዘይረቢሕና ኣብዚኣ እንተዘይከቢርና ንሕና ኣካልእ እንታይ ንገብሮ የለን ኣካልእ ቦታ ንኸብሮ የለን ስለዚ ኣካልእ ንኸብሮ እንተዘይሃልዩ ንሕና ኣብ ንኸብረሉ ክንከብረሉ ዘለና ጥራይና ዳ ንኸይድ እምበር መርሓባ ቀላብ ከመንቲ ኢኻ ሃሎ ሓይ ሰላም ዶ ሰላም ሰላም ሰምዓን ኣለካ ዶ ወይ ሰምዓካ ኣለኹ ዘለካ ርእቶ ዘን ክልተ ርእቶ ክትብ ትኽእል ኢኻ ሳሕ ገብረካ ኸእል ኦኬ እንታይ ኣሎ መሲልካ መሓሪ ሓወይ ብቐዳምነት ሰላምታይ ክቐድም ደሊ ብኣማፃል ግን እዚ ማሕበር ኣግኣዝያን ድብል ከም ሰብጣና ኣይቅበለን እየ ግን ምክባር ግን ኣለን ዝኾነ ሰብ ክኸብሮ መሰለ እዩ ግዴታ እዩ ግን ንሕና ምስ ተጋሩ ጎራውቲ ድኣምበር ኣሕዋት ክንከውን ኣይንኽእልን ኢና እዚኣ ክስመደላ ደሊ ምክንያቱ ተጋሩ ተጋሩ እዮም ታሪክ ተጋሩ ደይፈለጥ የለን ንስኻ ከንታይ ኢኻ ቀላብ ንስኻ እንታይ ኢኻ ኣነ ደላይ ፍትሒ ኖ ኖ ኖ ኖ ዳሓንቲ ደላይ ፍትሒ ፍትሒ ትደልየሉ ዘለካ እንድዩ ንስኻ ሲ ቃልዓርሲ መን ኢኻ
انا قلا بي ارتراوي قلا بي ارتراوي مخاني ترى ارتراونت مال انت مالتي ارتراونت من نتيناي انتايمو انتايمو انتاي تمخنيات من الناس كان مقبرسي هجينا ابنت اسرائيلو قبل كله انا اهيداوي ابن اهيداوي اسرائيلو هبريه قبل كله هبرو قام قالوا ناتو ناتو من النت الله كل ناتو خبرتات يدلصلكا مالتي ارتراونت دبلكا من النت مخنياتي انتايو اسكي اجلا ابنت اسكحبني ابنت انا تجراواي انا تجرينيا تغارو انا غازي انا قبل كله جيلز في دلاز فطرنا ናይ ትግርኛ ናይ ተጋሩ ክብርታት ዘለና ሕግ እንዳባ ዘለና እዚ ኩሉ ስልጣነታት ዘለና ሕብረተሰብና ትግራውነት እንታይ ማለት መሆኑ እንታይ ንገብረልካለሁ ይገልጸልካለሁ ከላ እዚ ቃልአብ ግን እንታይ ትራውነት ማለት እንታይ ማለት ነው እስኪ ንገረን ካብ ገለ ናይ ብኾነ ይሁን ሕጃን ሁንድርዳ ካለለሁ ናብ ካለ ታሪክ ንኣትለና ኣነ ዓይደ ግልሰኒ ግን ሓሳበይ ክህበካ ናተይ ርኢተ ክህበት ደውላል ካደሎ ነው ቆሞ ንስኻሲ ኸለግረካ ተጋሩ ማዕረይ ኮና ታርኢቶ ኸኮይ ሰምዓለኹ ኣነ ተርኢቶ ኸኮን ኩዝ ኸፈልካ ዘለኹ ኤርትራዊ ኸ ኦኬ ቀበለካይ ግን ኤርትራዊ ዘብለካ ምኽንያቲ እንታይዩ ናትካ እንታይ ቫልዩ ሲስተም ናትካ እንታይ ናትካ ክብርታት እንታይ ናትካ ኤርትራውነት መበሊ ኤርትራዊ ኸነግረካ እጅታ ኣርኢተይ ኸነብለ ፍቅርካ ንግን ድሓን ክምልሰልካ ኤርትራውነት ክነግረካ ካብ ባዕዳውያን ብቅልፅብና ብስሬና ድምፃ ናይ ኤርትራ ትባህል ሃገር ኣላትና ካልኣይ ነገር ድማ ኤርትራ ትባህል ሃገር ድማ ናይ እስላምን ናይ ክርስትያንን ኦኬ ቅድሚ ኤርትራ ምንባር ኣብ ሓጓካ እንታይ ነይሩ ኤርትራዊ ነይሩ ቅድሚ ኤርትራ ናይ መግዛእቲ ትብላ ኣለካ ቅድሚ ኤርትራ ናይ መግዛእቲ ኣብ ሓጓካ እንታይ መንነቱ እንታይ ነይሩ ሓያላት ሃገራት ብቅልፅሞም ዓሚፆም ጨቢጦም ሒዞምና ነይሮም ኖኖኖ ኣይኮነን እዚኣ መሬት ኣጋዝያን ኤርትራ ቅድሚ ጥልያን ምግዛኣ ናፃ ሃገር እያ ነራ ንስኻሲ ቅድሚ 1890 ኤርትራ ቅድሚ ዝኾነ ይኹም መግዛእቲ ማለት እዩ ቅድሚ ዝኾነ ይኹም መግዛእቲ እዚኣ ንዘመናት እያ ገይራ ዝሃገር እዚ ዝሕብረተሰብ እዚ ናይ ኣውዱሊስ ናይ 4000 ታሪክ ኣለዎ ኣብዚ 4000 ዓመት እንታይ ተባሂሉ ይፅዋዕ ነይሩ ንኣብነት ማለት እዩ ቅድሚ ዚ መግዛእቲ ኣነም እዛ ትብላ ደለካ ታሪክ ሰሚያ ይፈልጥ ኣጋእዝያ ንባሃ ሰሚያ ኣይፈልጥን ሕጂ ካባኸትኩም ሰምዓ ኣለኹ ኣዲሊስ ምድረ ባሕሪ ኣዲሊስ ኣብ ግዜ ኣዲሊስ ኣብ ግዜ ኣዲሊስ ናይ ንግዲሲ እንታይ ይበሃል ነይሩ ስልጣነ ኣዲሊስ ከሎ እስክዳሓንቦኦ ከረዳካ ኦኬ ኣብ ኤርትራ 8 ብሄራት ኣለዋ 8 ብሄራት ኣለዋ እቲ ሰሃው ኤርትራዊ ይኮኑ ሰሆታ እዩ ንስኻ እንታይ ኢኻ ኦኬ ኩቡራት ተኸታተልትና ኩቡርሓዊ ቃልኣብ ባዕሉ ወፂ ሎ ዓፂዎ ኣሎ እንታይ ዝብለኒ ዘሎ ተጋሩ ዝበሃል ኣሕዋት የብልናን ተጋሪ ይኮና ንሕና ይብለኒ ሎ ኤርትራዊ ኤርትራውነት እንታይ እያ ዝኾነ ይኹን ሰብ ኣነ ከምዚ እየ ክብል ከሎ ምክንያት ከምኡ ምዃኑ ክነግር ኣለ ኣነ ተጋሩ ኢና ትግርኛ ኢና ክንብል ከለና ንሕና ትግራውነትና መግለፂ ኣለና ቋንቋና ፊደላትና ባህልና ታሪክና ታቦትና ክብርታትና እዚ ኩሉ ኣለና እዚ ኩሉ ምክንያት ትግራውነት እንታይ ማለት ምዃኑ ኣጋእዛውነት እንታይ ማለት ምዃኑ ንትንትኖ ኣለና ኤርትራውነት ከምዛ ዝበልና ኤርትራውነት ንትግርኛ ጥራያ ትምልከት ናይ ባዕዲ መግዛእቲ ዝሃቡና ኣለዋ ናይ ባዕዲ መግዛእቲ ወቅድሚ ባዕዲ መግዛእቲ ነበረ ብሓጓካ ኸ እንታይ እዩ መርሓባ ፍረ ሂወት ከመይ ምስኺ መርሓባ ወዲ ሶሪ ከመይ ደሓን ዶ ሰላም ሰላም ሶሪ ፍሬህወት ስለዝረኸብኩ ኣይታፎን ሳይ ኦኬ ፍሪ ዘለካ ርኢቶ ሓሙሽተ ደቀድል ክበካ ርኢቶ ካብ ይሰምዖካ ኣለዎ ተኸታተልቲ እጂ እንታሪክ ክብለካ ደኒ ማለት እቲ ናይ መንነት ጉዳይ እንዲ ሕጂ ሱሲ ንኣብነት ኤርትራዊቲ ኮይኑ 10% ጥራሕ እዩ 9 ብሄራት ኣለዋ ምናልባት 15 ወይ 10% ጥራሕ እዩ ፓርቲስፔት ዝገብር ኣብቲ ናይ ኤርትራዊ ዜግነትዘግነት ግን ኣብቲ ሓቂ ተሪኢካዮ ነዚ ሃገር ዋላ ከም ኤርትራ ንክትመፅእ ግን ክንደይ ፐርሰንት እቲ ትግርኛ ተዛራቢ ከምዝኸፈለስ ኣይፈለጠን ከምኡ ጥራሕ ደይኮነ ዋላ ናፅነት መፂኻ ነቲ መስዋእቲ ዝኸፈለ ናይ ትግርኛ ሕብረተሰብ ዘጥፍኡ ብዓራሻይዳ ከም ዜግነት ተቆፂሮም
مسؤوم ما عري إيه قبل كله بتعمي دقرم كان حجي نحنا تقري تقارو أحواتنا ويقال ملتات قلت راح يكون سي نحنا بعنا تقارو إنا بكا قولوا لنا تردي كارا هكذا تقرينا تزاربتس بكا تقارو إنا إزيا أقر زيا خاء بدمنا لمسأتيا ناتنا يا ناتنا خد كوننا نسعر جلنا درو ناتنا خوينا عندها بوقع عقين كنركبع كابزيوم ناي هكدف ناي قلة ملتاتن دلو كاو منزعنا سي ناتنا خنقبرا دحريو توم كالوت بيهرات ككم أسوات شوهم مسلم تخبير لهم ينبرو توديا يغني لي فرعوي يغني لي ثلاثي تسعات سنتاتك كبرات غدا تلتنا دحاونا انتاي بالفنحو كان ميلون قلاب بعلي عطيوة دايوي داقنقاون كدول تخيخة قلاب كالوت كومو نزي نايقا ازاو من النت ويكا نزي ناي جنبا نقعو مذلنا زيادة حطو رؤيتونا لنا ويكا انصاراو زخونا لنا مستوبلو خدولو تخوليوهم رؤيتوهم كتوبو تخوليوهم تسعات سنتاي نسخو بنتمتو مبريه نعو ملسخ تقول لكم نعو مبرخ تقبر لكم أنا قاعد أنا ذبلكم نخلو مبرهن سانك قربوا لكم من عام علاجه. لذي نحنا خب حبرة السب نحنا تجارو قربيتنا يقول إذا عبير ترازو لإندان كبيلان ككن ذي عبدوب تجراي ذلوا تجراوي كمان أنا هن تجارو لنا نحنا تجارو أجا عزاوي عننا تجرينا خلو تجراويو نصوم لعلذي رشاد ريخاتو بلا عفار ريخاتو بلا كنام ريخاتو بلا نذا هاجر لعلو مسوعات خفيل الله لعلوم مسوعتي كفيل الله لعلوم اذا هاجر دي انا تحت وصف لعلوم مسوعتي كفيل الله بزربا ذي كورس باكل فحلات وديق الله اكل وديق الله كوم خالك عتا تقراي دوب تقراي كلل تقراي لا مسرت وصلنا خذ كل تقرا وين ارترا التقرنيا كيدو كساب عدس سابا بعشيره انت غير الله تسوي الله لذلك كم حبره تسب نحنا نحنا تجار حواتنا يوم تجار خمسة يكون في نحنا تجارينا كلتا تجار يلن كلتا تجار يلون حدا تجار له نحبر منت نحبر محبر أمنت نحبر بهلي نحبر كرستات نحبر تاريخ نحبر سلطاني نحبر كله علوم زم كم ذي ذول حبر السبكة حنساب النحوار بحدا خنبر يوم هذا ارتراح دك بات يوم زم تجارون اللي بنعلم أنا واشوف الجمنتا هلا سلام لهم يا مسيح يسمع له ريت هاتل تخلي قبضة أنا جنبان قبضة كلتين حتى رابيل حمش داق كبكة أوكي بتعمل صبوا مدب ببروز لهم عليه لقاعدة طلنا بتعمل صبوا له سلازي جاتي إرتاو هاجروا من نت اللي حلتام إرتاو يزبل كحرزة بتعلم مو ده تاع إرتاو نتبل أيام سلطان المهيت سلازي جي أتي عبر بعثات زنبرة من قصة عسريها الرابطة الإسلامية زبال على ما نيرو ما قصلت هان الشيء قصر هذا تناي جبرتن هي عم نقول شعات بهرات زبلكا على حيل المايت ثلاثة يجي نحنا نبزلنا إن ده كابيلا نلو وحدان سنة هون وبرخ اليوم بتنا هنا حق تجزي يوم على مسيرهم أسر سو سنة زلنا عندك أبات نحنا إنها نحن مو بطال لنا ما ثلاثة يجي يرتاو هجروا حد النت زبال الجربة يتأكد بعجلة يتأكد إسرع عمد وهي خمسة عمد قرر ما لهم تخوين بدأ مريح النت فوق مزيكام هنياتو محبرة أمنت زي بلو محبرة أفتح زي بلو محبرة تسب فتعبا موني كارل وايد بينا أمريكا حقا من لذي نحنا نبزلنا نحنا تقارو إذنها تقارو خينها دك أباتنا نايت بحرم نايت مريتم دك أباتنا حنا لذي مرتعو انت اليوم شفت انت اليوم كا نحنا زين زين شفت لنا زين زين مرتعو لنا قبل زخل سبت ليها يمسع نحنا مرتعو لنا شفت لنا عدتاتنا بايتونا حقنا بمولو لذي اللي نحنا لك أباتنا نحن بسرس وصار متحاقر كأنات هم فتحنا عصوان نهفتان نحنا كأنا عطي كأنا غا خنا برخنا عندنا كبيلان خنا برخنا لذي بتعم بايتو مدى بكاتر الله نحنا لك أباتنا بسرس وصار نحنا إذا لنا نحنا مسلنا حمزة إسرائيل لك عبد إسرائيل تنوب نزول لهم دحرنا حمزة إسرائيل تروا لهم كنكو تمزي هاجر تصريحنا بايتو تصريحها مناتو توقع عويتن قاويتن كل جرحان على سنة حبة قدرت منزعنا سلام وصل في مغربي ناس اللي تي منزع عمر أي تكوب من الزبر تروحنا يا بوتاتنا حزنا بتاب أي حد صغفلنا على عقر ما قد سألتنا يا بحبوتاتنا يا بوتاتنا أبا داقم
كبرت خلاصنا كل جزء كل جزء حدا نجار له نحنا كم حبرة السب كم حبرة السب استقالفنا له مخنيات له ولدتات كخفوله كله مخنيات جيرم يوم تقاليسهم مخنيات جيرم يوم انت جيرم نبقى سوفيرم مخنيات كا بهلهم من النتهم كتصال النتهم تصفومي تصفون كا تصفها سدرابيت كا تدرها تصفها عدها تصفها أنقها تصفها ناتي تبلو نجاراتي ناتي تبلو سمعتات كاي إذا ناتي نبلو سمعتات كا ناتهم نبرم مريتهم بحرهم نحنا هجي عفار نحنا ندكبات عفار كن قنصلي نقبل كلهم حزب تقرنيا قن تسعة ميتاوي تسوى نعسك كالا خليو بحر خمم حرق منزعيو أم عسب يتفي ألو سلام سلام كم يمسيخ كبر حاو سلام سلام أم لا مسجن ذا اللي كاريتو كتبت خيخة حموش شدار عبد الكبكاي نزي كدول الركات سنة حدا إرتراوي بوتاتي دو شبيت أمادو قدي أمنا زبنا فرزي سقي لتزم هاروي كأحسا وتزف اسمه ما أرن تارغي بتزقي سيصبوني رخوم يصبوني هادو كا زبهاس لسان اندي عاتي واحكا تاتو سنة هي يا قلنا توم قالوا ادنا يزيد حنك نايتهم قالوا ادنا يتهم عبدي عدنا زلو تفعل علي حيوان زلو بشم أسلام هاي قلنا ملا قلنا كلاتهم حيوانهم عبدي يتبقى أمو وقلي سجر زم سزل انت اي حيوانه تامنت كدبقهم كتاني تسلون طاقة عرب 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 وزحنا تاتهم ويبسايت هلو بزربا قلنا ملا خطو مني وحيدوولو يسعرفو زحان سرمي بلنا ميدنا عرب انتي عرب قوانقاي ولا حد مسقوانق عرب تقاومي منا عرب هاي ما نتقولي منشي وعدنا بزوج بنشك فطر إنت هاسعين عدنا همري أنا قتلتي كنا حررتي كنا خبرتكم ويكاتي قمتاتكم سي عطوش تأجازي يعني زو حس بخامي إن حريركم كنا ردكم لا بالله نسبة انتي تقول تقدرك أقدركم الله ولا حد تقوله قال لي يوم ناي جنيفا قلت داون داون حجه داون داون قبل يخدم له دوره تمالي يا بلندن حد اغيبا صويعني رب زحك ف طيب قال ابن زاو سبيل انت عايزبل انا حد عرب تزاري بدون من دون دون غيره دو حج ناي جنيفا قال لي واحده يو غنزب قال منه فند غيره له حج خلاص مساغاغر منغست مسرتينا غلغلينو بعرب حد تماهيرنا حبرت سوده غلزب حد بعرب مغنصي ابن يرب لندن عرب نسمع قرب توسيني يرب الذي زغدو زلهم ما بيغتكم ما كنت تفضل انتو تخدو زلهم ناو غيغا منغدي جبرتنا زودبو ناب صفات زونه داون داون يهم تخدو زلهم بداون داون زودق منغست يل بسرح يزودق سرحو مز سرح تودو مننت مننت انا مننتي تغراوي اند حردا خويني ዜግነቴ ላይ ዝሆነ አዲ አለ አለ አዲን ግን ዜግነት አለና ኤግዛምፕል ተጻድ አይካል አዱን አለ ኤርትራ ካል ስማሁውና የሞርታኒያ ወራ ሁሉን ዜግነት ካሊ ምንነት ግን ካሊ ምንነትና ጋር ተጻራሪ ይኮነ ምንነና ነው አድና ጋር ተኮሎ ባዓልና ተቀብለን ይምር በኃይል ይኮነና እጅውን ብድደተው ብሎ አይደለ ተርካ አና መጻፋት ምንስ ካል ዘረባ ያለ እንት ፈካሰብ ግን ያለ አት ምንነት አሚታ ሐሳብ አጋዚያን ሀገረ አጋዚያን ላይ መምራህ መስሉን አለ ስለዚህ በخمسة ትርዱዎ ጽቦ ነው ይሪም ተምዳውን ዳውን ግረፎም ዳውን ዳውን ከብየም እሚደርና አይማይሰምን ምይድና አይማይሰምን ይቆጥሉ ይቀነለ ያነለ ድም ጻሐ ኦኬ እንታይ ዘሎ ኸብር ሐውና ተም ዳውን ዳውን ወልፍ ዘሎም ዳውን ዳውን ይቆጥሉ ደሃን እቲ ዞም ጽዋኻ ክርኢና ይዝብል ዘሎ ሐፈሻው እንታይ ሁሉ ግዜ ትማሊ አነውን ይሰምዖን የረ መሳገራት ዕራብ መስባዓል ከተር كونكشن نغبر لنا سلازي نحنا كنمبولينا سلازي اجونا يبنيرو بزخونه يخون مرحبا روبيل كم يوم صحو دبي سلام سلام كبري صباح بلكاري تدي احب حمش عدل حمش دغ عدل كبك اوكي انا انت قبل لي نيجيني با عندي خزارو زلي نيجيني با والله حنا يسلطن 10 عامت كل اللي يحسبون زرمو حتى نغير يلا حجي بنت هذا الجيم يزغيد دولة تسل كابزا حالف ساي مهارن ديو ريني انا خمسة عزبني انا بسلفي زوود قامنقستي بسلفي لو تزمت بفلا ايد ما ديو تاترا ومنقستي بسلفي
لوت زنت إيلن إلا تسليت أتبه بسلف زراه وأنا زوم جاي سلف جيهم سخنا على وط هجرات حاجة استجير لهم جاي فوق كوين زيادة رأيي يعني سلف الزلطة يا أجلس إنتي كبريز خير دلو وش تغي فلوتوك إنما حجي إتست سلف جيرس إنتي يمتيو زخنا مجلس عيتوها منكو تاكل أجي خن تأخذ جميو نفس قتل ديك كبريز خير دلو على إنتي ولو كنت تجيبت ميروتي نايسلفون كوين فلطن يرنا ما بدو غروم ثرانا يجن هزب تقرنيا نعفار يتنطالو هزب تقرنيا نكونوما يتنطالو هزب تقرنيا نساها يتنطالو زبل اتي زفن الزل حبر السبسي نتون كالو او زفاري زلو حبر السبي خاص اللهم يخيدو مسكر كيب كيب لكا اقول قلوت اقول قلوت ناثم كقل قل كاها يقول قلوت عطا هاقر نعم بزا قل قلوت زلو خي اكل ابز خامسي خان عم قل قل قلالو مالفتي يا تلاز حجي اتزبغ نقحلو الامو انتايو نمن تاي تقبر الو بنايمن دفئيتيو نمن مسار حيز غون زلو خاقل طلوت هزبي زيا حتى ريب زعباكو لارقام ابزحتنا فليتني لنا نايز قودا يا حدا فلتا سلستلو نايح قلت زغون سبات نعم مرداء خبيدي كم زر يزل لنا دا فلتا زسكاتا سين تاي مدفعنا ينقنقو بلوباتاتنا اوكي ابزانا اي ستايكا بزعبانا اي سياس كزار بلازري اللقو كامي جمريان اي تاريخ من سياغي جيري سياس ناي تاريخ حسوتا تاريخنا بلشاو عدنا عدتا تترنفا دو دقباتي خنا حدا تترنفا بنحنا زغبرن اذا خفلنا يا جبري انا حدا خمس نحنا افقود سدتين قالن كلنا افلي اندان قبلانكا اكيو حدا يمصالو انتايو اذا ناي زعلا ما ناي زم تترنفس انتاي علامو عد زي بولم دي خوين تترنفم دالو يا بولم لك هاو ما كاوز عبد مغرس كويل نعم كامل سي تترنفق بلاهم كلس عد زي بولم حنتبت حنتبت قويناس بينا يمدا دقباتي ناخذو دامو كالاي ام ناي كاريكولم ناي كاريكولم كا بتعم كيغالو بتعمي تگرنيا كا بسمايتيكي ماتيو ناران كوناماني ودبات زبل انتاي چبطلو انتاي يختن ناران كونامان ودبات يزببلو يا مانا زغرسا ودبات يقبلتو خاينو قرصخ لولو سلطاني انتني يروح له سلطاني تفلاليو ساي كقرب الله قطعاتك قرب الله ابز حبره تسب زي كن بزيكا تاغرينيا ولا فاحل كيد اكل مدرباتات كيد بزيكا ناي تاغرينيا قدامات ناي تاغرينيا قرصتات ناي تاغرينيا سلطانيات ذنبرت زي كون ناي زخون حبره تسب يلن ولا حنت كون جبتي بولم تذهلونون كو خصال حجي مسفرنا ممغوتون اكو لك صبغ الله اذا كن كم كاريكولم يز خيد الله ابرا باي كفلي ابنا جيوغرافي مثلني زمهر زلو بقوم عين تمرتي خيد الله نارن كنا ماني وردبات زبل تمرتي مهر على تزبي وتمان سيكات نشت عشل ذل قل عها بنشت قل حنقوله كم جرم يسوي ولو بتعم نزي أترينا أنك قوم ولا نزنا يكار كلام يا تاجم يلني روبرت فعليو تقول بعد كقط سيو تا دحر تا حاجة روم بقطع تكالي كرامات تغيرو تاريخه من الناس ده عمبر نايكالي تاريخه من الناس نز مهر على مخنيات يقول لك حطوا جبرت خانتي بهرا وحطوا يبلو انتي وقانكم ناي بيهر يمزحاتو لزلو ناي بيهر نتناتنا بيهر سي مسال بيهرنا يبلنا تقرنيا خوينهم كالاي تقرنيا دي خدربو على انتي عرب تخوينو اي نبرن اي كولون يقاب زيارتا مانياتو بعرب سرح سباير انان بعرب سرح بوي بعرب زمهر انترفو ابتساني دوب سودان كوين تبهيلو نعم نراشا دامج او يقوم قرب حقز تبهيلو عرب تقير لهم انبر أبي إرتاس أب 7% نا إرترا زا إرترا تبهل زلا حج 7% ناتا تقرن يعمر عرب زار أب 7% من يلا أب تدان ماتي خمان عرب حتي توه سبسا حانتي كمي وعيل كان نخبل كمان يسوقو مي تاكر سلاز حج توم جابر تسي انت عانو تحط حط لو وقفلت لهم عرب انت ايو عرب كبلوم زغل تنت ايو انت أمسكيد دلا يمو قبارو عرب ديوم ولا بتغي لهم كمان ولا بسوهلي نسأليو نعنا يملكتناني جن أما حبره ونبرانا عرب وده عرب نامتو نبرانا كنت أيه يقولنا يكون زي أقدمهم فطور لهم قال أنا جر كمتى أقدم حجي مسار حيوم زغبرنا حجي دعما إنه يصفع يكونن وده عشان تجزي يصفع لهم يا ما بثنا قال أجزين صفعنا يا أغلنا حساب تصفعني يا أغلنا ربي ثلاثوري تغه كطال خاري تغه عبنا تنامشت يا أغلني
كبرات تخطاطلتنا بحادة نوح تصنحنا هنا حادة سبالو عد الكهبية بدحرقو لما عانتي زينا جنبان زي نعانا انتصار من نتنا نمتفع زقبرو ظلو بحادة سانقا مرحبا تغلو خميم سيخا مرحبا مرحبا دبا هوا كمي هاندو سلام سلام زقابي هرمزقن حموشة دا عد الكبكاي عبدن كلتر اسو زلك عدل زيادة خا اي تنسو جنبا يا خات نبر سويزرلاند يا خات نبر جنبا زلك عرئي تحاوي خا لا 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 انا في سويسرلاند ام نرويز ومدانا اوكي اوكي سوري ام نرويز ومدانا اوكي بزغنا انت كبل دي ابتن كلتر اسو زارب دي مع العالم غبر وهاد دالو دالو خمس زبل كا قدن حجي زي انت وي زارب صحا مالتي و كساب بنا انا حدا ودخ ما ناي فلوت كون زلو خصمو اغازيان يلو بزح مش نجرو زارب امسيو هو بني شمن تي ودي سمعنا يا هو مني شمن سي نسي خما انت زاري من بتم قادر ما يزارو نسو طرح زاري بيلو نعو لقم سبا زو تورينا لحنا يسو صغم زلو يكون تزبت حي خم نتمنى تيز دقف كل تزاري بو مالك شاف احبزحو مالك حفاش على حنس خون صغرينا اتيوم ناي جنبات خدوها انتاك بالدار مسيلكا المهجة أنا حق ضربة ولا جنباهم كي دفتنا جنبا سل زي نبر أبن رويس أزمت جنبا خي دفتنا روح خا أبن رويس أبن جنبا ما لدي أقعد أمهين خي خي أيفلتنا بحافش أنا تاك بالله هذا اللي مسيرك تنا جنبا زلس بتريهم قاموا في كرالنا نحنا سي تقولين يعنى نحنا أقعدين جز ما لدي نحنا من الناس جزينا من الناس هاي ما نتن من نتن أي رقبني منت منتي ثم حبره هو ثم نبرته تزاره معته هو تقبره منياته علم نعم نس سياسة تزاره نعم نزبل السبعة عليه علم جن معته نسبة أنا سرح نخركت نعها كم جرى دبلوماس جرى سرح خمس ركبت زي سياسة يعني معلوم بحافش عن انتقبل دل مسيرك أتينا جنبا كوني ناو كونوني ولا حنت ونخوديو يبلون دخان ودقرين يخي يبلون ولاون ولا اتيوم كلهم تغرهون ولا قالو خنو بحافشان ساتون اغازيان يعني مي جن كون تحرز يدليوم زغدودوم ساب يلن خودو كليمه غديتا خفل الكاسه كفته بليتنها قاضي مقطال حدا ودي زارب نيرو انسي مننتي ايرتراو اي نيرو ايرترا زبل مننت مجمر يلن ايرترا منالباس زغنت كون خلي سم كمانسخا اتو ايرترا زبل سم ساغواي وطينا نعنا ساقوا لطيفهم لنا مالتي تزنبر حديقهم ساقوا أوتيهم لنا لطيفهم لنا بساقوا إنا توعدنا عادي هانا بوحان دو تلقى ساقوا سنكا قديف قاس بساقوا توعى الخاس لازي بوي زخور دولس شقر يبلون نبلو نقر يبلنا اتي مننت قن مننت مالت انتاينت كحاب مفتة كحاب نوويح عمتاس كحاب نوويح زمنات زنحي زساقر كح نقاط سال ولوتاتون ساقري من الناس من نتاج أنا إرتراوي قبل خالص بين عملك يعني إذا جوجي نحنا تقرينا تقرأوتي يعني تقرينا أبنا أب نروي قمت نروي قانقوم نروي كأحجرهم فرنسا حتى هم عليك بحافش عطين كلها أجرها أنا فتصل كذي من فوتو أمي هذي السبزيس إرترا من نت إرتراو من نزبل لك عبتا هجرف لك أبتي مني نتني أبتي سيرتيفيكت مالي أبتي زيجنسي مني نتني غير والله زيجنسي نزبلس مني نتني غير والله بعدين خذلي جوجي زيجن هذي تجاقي لزود زي تقلع الله إيرم زلوا مهنيات ما يصير زي بدي خاطف كامنغو أنت هيك بتدل ما ترىشة بحافشة تين أجنبا يكون ولا تيم دعوة إذا أروا سقط نعنا بدم حزبي بدم وطع وجمع بدم دخاتات متواسي من لغات كترف اللو كترف اللو مهنياتو زياتهم امحاري حدسي امحاري طلعنا دو اورمو طلعنا دو خوميام زغب زلي قال مل يزار نيرو مالك عقل طبهم خوم زغب نمنتهم ده اندا تزاربو نمنتهم منتهم دسيلوم اندا كوبن كزاربو اندا سمعنا يمسي فريحة من وينما نتوما محارا بزلا شجري خموز قبرم زلا تقولوا وزي خموز قبرم زلا زعيم زربا ينصبر غنيرو هذا إذا كان ودقي منياتو حدا سب خاب سب أي فرحني منياتو أب ساعة زي
أبي أورما زلوا ده حيل جبر ولا في واحد حيل جبر في واحد حيل جبر. سلاز خم يجرين الفرح وزي كون زرباي يزي كون زي كل زرباي السبب زي خا نحنا هذا خا نتاي جهزاري فان يرمس يفا منغو خمان تقاري ساسكا أي وداهمون نحنا سي تقراي تقراي سي إرترا حواتنا ما تقارو آمينلو تقراي كا كم كونغوانا يا وين مخالي قبل نحنا تقراوتنا مجمرة تكون تقراي زبحال إتي إرترا زبحالو إليان سيم زهابنا إليان مجمرة إليان كمان قبلو حملاش وعلو قالو خيدي يير ايو فيرما حستفارمو مالتي ايليان مجمر رحمان كنات عدوان قالن زي غبره فيرما سل ترمي ملليخ ملليخ قالي مقدرن خمان نسو لك حدا من بحاسف غوتو ميلو تبقيسو بو ملكا حبسوبتو كا خم بحدش انت غيرتو نسا نظام سبات يتم رو مرم ملاش كنت قبرم على كاسلم تاكم تقبريلا أكو تاكم قلنا تسريح مالتي سلاز حج انت قبل كذا لي مسلكا السبزي سي نحنا علوها ملاشي مريتنا حجون السبزي خفوتو زلوه مالك يعني لنا تقولوا هتسرى بالله تقدي وانت أخلي حليفة لا تظلات كما تعالى اللي قبر الله أوكي أوكي يا رتا مريات نقول لهم بتاعي صاحب لنا مو مركاسي نبض تقدي حاتي أوكي بزخو أنا بحفش أتنا جنبا زبلو زلي كله زاربو سلام صاحب مدقامي ولا حان ترجم زلوا يكونن يا غني أي أبدي بزي عاتو دلي بحافش عن إحنا جن أجازة يعني نات قرينيا هنا تدخلوا أو زلوا فلقة نحنا سبوقت نيران دفن بحجوراتنا نزي هيمارة موجودة أنتار هيمارة نيران دفن متمنى ناسي سلمنا خاتو خالو خمت أي سؤال ما مرأي ونيرة منياتو كي عم ببوا إن ما خي بنشوف الله خاتو سبوق حاجة يا سلاج حج فهمو يو ساكت سيلوم قال مقدم توزلي وتم مسلمين تجرو ما أثر منتهم زابون خمسين مليون أنا نتي نتو منتهم نفسهم ده صلوا مزلي ها محركة وردلا والحين بقول نقدر يبلا يعني أنا أبغى أقول لك خاف زارك إن فتينا ما أوكي أوكي رأي يعني لا وبرات غدا ثلثنا لما عندي ذمثي عبدي كنودينا حنت نقدر تراي كبره لكم ذللي انت مزلكم زوم نايس الساتات عروبتو تقدلتو خوينهم ولا تعي تاريخ ذي نبرهم عبجينا بازو خودهم ولا بإير ترازلو تعي تاريخ ذي نبرهم بمولو من زيهم بحجي فتحكم تسلكم نهنا وسنتخو خونه مسل يقولو من نحنا عبذا زمن ذي عبذا هاقر ذي وسنتي تومن إسياتينا نحنا زمنيو نحنا بسمعنا نحنا بندوليو نحنا بندوليو إنا تحاقر نقرصة نحنا خا من النثنا مليثنا ناو بحقوتاتنا مليثنا نابرستنا تمليثنا هاجرنا خنا هالنسينا إزيا هنقبرك كابزوم عروب توت نايتروتا كواس زوعلو اليوم نايتروتا قنزوم بلعهم كي وخوف كي بلت هاجر جو حيزم مازلو عدلا دخلنا عدلا سدة زقوبنا لو إزيوم تقبلون كاني اتوت نايتروتا مأكل مسأخفي نهنا قنز ببع مينو مم أكيبو من نابر زقوب وازلو إزيوم كل تزيوم حدا عين تسأل أتنايب إزيوم سلطان مزحزو تعيش هذول زقبر هذول زقوب ولحن تفلي عيلة. فلذي نحنا لو من صباحن سلطان نبيد نحن قبلنا نا من أسي. نحنا وسنتنا إذا حجركم كون لنا. نسوم عجزين سنتهم وسينهم اتدس بلهم عدد سدات عدد خل سقى جيرهم نا. نحنا وسنت نحنا تقبلنا عن حجرنا بخمين نهانسة. انت عين حجر نجم مسرت حجر قاعدين بخمين نسدرة نعنا مسجن. فلذي كلهم تحت تلتي يقني اللي كبرتي هبل لي بروح مشت.